Silav şeva şevanlo hêvîdarim herkes baş e. Îro heyecana me hinek cuda ye ji ber ku cara yekeme ez vê kanala me ya YouTube'ê ji gel re dikim, ji we re dikim. Her hevalê ku bixwaze dikare were vê derê xwe îfade bike. Çi bixwaze dikare bibêje bê ku heqaret hebe li şahsiyetên Kurdan, li bîr û baweriyên hevalan û di nava wan da nîqaşekê pir ku bikeve çarçoveyê heqaretê çêneve em ji bîr û baweriyê hevala re ji fikrê hevala re vekirîne ême armanca me çi ye azadiya fikr û raman esas e ji bo me. Ji ber vê yekê di vê bername me qasê sihetekî ez bar dikim wê bidome sihetekî jî bes e. Hevalê me ê ku amade bin em hema dest pê bikin zêde dirêj nakim îro min du bername çêkirine yek encama hevdîtina ku li İmraliyê pêk hat bi Rêzdar Abdullah Öcalan re me hinek heyeta İmraliye rexneke ji ber ku pir behsa Rojavayê Kurdistanê nake êrişiyên wê derê pir behs nekir me hinek rexne kir pêvajoya ku li Tirkiye hatiye destpêkirin ber bê Kurd diçe Sûriya nû ava dibe cihê Kurdan wê têda çawa be Kurd rolekê çawa dikarin di Sûriye nû da bilîzin statûya Rojavayê Kurdistanê wê çawa be tekîliya nava Kurdan hûn çawa dibînin hevdîtina Mazlûm Ebdî ya bi Mesûd Barzanî re û her wiha gelek mijarên din em îşev daxivin bi we re. Em hema dest pê bikin evanno gotin ya we navê vê bername jî me kiriye gotin ya we ye lê ev nivîs hinek mezin xuya dike sankî. Em hinek kin piçûk bikin. Ka deqekî ez hema têm cem we. Çê nebû baş e tişnabe ez bar dikim ewsa baştir e. Bila reş be yan jî em sor bikin na bila wisa baştir e. Hevanno na em binêrin kîl vê derê em pêşî silav bidinê hevalê Şevger Colemergî pêşî hat em hema cih bidin hevalê mamoste merheba bixêr hatî Şevger. Şev baş çanê mamoste bedigan. Mala te avad her hevî başiyê te dixwazim. Ka tu yî şev çi ji me re dibêjî? Xwedê mamoste ez dewleta Tirk nehelet dikim. Xêr e derdê te çi yev dewleta Tirkiye re Şevger? Yani çûjnînin îhayet xwe ve sîhayet xwe ve komkujî dike. Nehelet Tirkiye bîtin. Milyonca. Babê Tayyar şehîd kir. Yani babê Tayyar tiyatrocî bî. Çi silah dest dane bî. Yani nehelet Tirkiye bîtin. Mala te avad. Ji bo van pêşniyazên te ji bo van nifrê Gelek spas mamoste bedigan. ka Ey dîjî Kurd û Kurdistan. gelek spas Emine Van merheba bixêr hatî Emine. Êvar baş mamoste. Hevala Emine tu çi dikî tu li ku derî? Ez niha li Almanya dijîm. Rastî Em dîmenê te nabînin? min nexastî me bêxuya kirin ji ber ku ez hêj koçberim net şert û mercê başta me. Ez te re gelek spas dikim di kanala me da hêjmara temaşevanê me jin gelekî kêm in û ji bo hatina te jî ez spas dikim. Ez hêvî dikim bi destpêka te bi hatina te hevalê me jin wê zêdetir bin wekî temaşevanên kanala me. Em hêvî dikin ku ew jî werin wekî te beşdar bin. Keremke hevala Emîne. Em te guhdarî dikin. Mamoste ez kanala we dişopînim. Rastî tinê ne kanala we dema we demê dûr û dirêj da jî di çapermeniyê da cih digirt min hûn dipejirandin. Mamoste ez ne siyasetmedarim. Ne jî rewşenbîrim. Lêbelê ez kesekê dost dawa Kurda Kurdî ez temaşe dikim û ez demeke dirêj jî li Tirkiye mam.
مخابن ملوی داره نابا خبات جنه دا جهدگر و نهاجی از لآلمانیا دجیم در حق و پیواجوی دا راسته جی مرو چاوا بیجم وک کسی کی تماشه دکه یان جی دشوپینه راستی دولتا ترک همو پیواجوها دا عینی هوه دوی پیواجوی دا جی دیسا هووینتیا خواه دده نیشان آلیه که باکوری کردستان وکی چاوا بیجم پیواجوه اک دست پیکی بیت قاشو پیواجوه نه پیواجوه از وسا دبینم Yani avariyet zede be pevajwe tune wisa xuyat ke rast e. نه او دبیجن از کردکی وک خود خازم کرده وک وجی نه لکردستان باکور هنه نه لکردستان باشور هنه نه لروجاوای سوریه هنه جبر و چنده جی همو هوبیتیا خو به سالان لسر زاروکین کردا لسر جنین کردا لسر دعو دوزا کردا دمشینه نها ترکیه تنه بسلاحا راستی نراهشته سلاحا و بمباب سر کردا دا ناچید سر هنرمند کردا دا ناچیدن مخابن لباکور کردستانی با آوائه کی پر قریش لسر زاروکا دا دچید لسر جنا دا دچید yani mixabin tiştê pir qirêj dike pir qirêj yani pir hovane Evala Emine çend salê te çêbû tu derketî dervey welat? salek mamoste Tu nû hatî nû ye beriya niha tu li Kudrê bûyî tu li Wanê bûyî gelo? Belê Waye yani ew siyaseta qirêj ya ku dewleta Tirkiye li ser jin û zarokê Kurdistanî dimeşîne hin ji wan dikarî numune bidî mesela kîjan beşan de zirar bide mamoste niha mixabin çiyayet Kurdistanê bimbabaran dike û rewşenbîrên wek Babet Tayar qetil dike li Rojavayê Kurdistanê jî eynî wisa dike li Bakurê Kurdistanê jî şerekî gemar daye dest pê kirin yani li her derê eskerên xwe yên bi peretî cih kirine ew insanên xîzan dibînin wana bi şert û mercên farklî dixapînin mixabin yani ez va tişta dibêjim belkî neçe xweş e hinda insana jî lê belê ez hovîtiya dewleta Tirk dibêjim Hevala Emine Yani- tu ji herîmê hatî rast e ew madeyên hişbir jaliyê polîs û eskerên dewleta Tirkiye ve têne firotin ciwanên Mixabin. Kurdan teşwîqê vê rê dikin tu bixwe bûyî şahid tiştek wisa rast e mixabin mamoste mixabin hemû jî rastin yani belkî niha temaşevanên we li Wanê li bajarê Amedê li Mardînê li Batmanê û li Cizîrê li Misêbînê Mûşê yan jî em bêjin Elazığê li wa dera hemû ciha belkî niha temaşevanên we temaşe dikin me ev gelek îna ziman mamoste me di civîna da îna ziman me cihên herî girîng da ku biryar bête girtin me îna ziman mixabin me pêşî lê negirt û tabî miletê me welat Parêz xwe nas dikin tekoşînek jî heye lê belê li hemberî vê tekoşînê hovantiyeke pir dijwar heye pir dijwar yani gundê Kurda ên em bêjin aliyê cihên ku heya niha tu cara eskerî netkarî bi çîtên rihet diçê li wa dera ew tiştên wênayê ziman tên firotin jî jin jî tên qetil kirin gelek jin hatin qetil kirin hêj qatilên wan nexuyanin yani ev kînin qatilên wan dewletin qatilên wan ew ên nêzîkî dewletê ne qatilên wan ew insanên ridbe di milê wa dane
Zimanê me yê siyasetê zêde ne pêşveçoye Pir baş. lêbelê gelê me li hemberî vê erê tekoşînek heye ama mixabin niha li Kurdistana Bakur tinê em bêjin qayoma naavête ser şaredariya û hevseroka nagirîtin tiştên pir qirêj têne kirin. Li hemberî vê berxwedanek heye tekoşînek heye ez bi tekoşînê û bi berxwedanê bibawerim. Kesên wek babê Tayar Heya Dawiyê li ber xwe da ez wa insana bawerim. Tabii ew insan li Bakurê Kurdistanê jî hene. Ev bajarên me navê wa gotil wa bajara jî hene. Lêbelê mixabin dewleta Tirk a hov kîjan kesê ku em bêjin bihna azadiyê jê bê yan xwe pêş ve bibit yan vê tekoşînê bixwînît û nas bikit û di wê riyê bişopînît, wê riyê da bimeşît, wa insana hedef digirît, wa insana yan ji wê welatî dûr dixît, yan jî em bêjin dikujît, yan jî davête zîndanê. Yani niha jî min dihûjî dîmenek dît li Amedê li kolana aynî wek bernama we pirs dike ji gel dibê gelo hûn Kurd çawa yani çareserîke çawa dixwazin rastî jî gelê me yê Bakur bersiveke herî baş dide. Çiye mesela bersiva herî dert keve pêş di nava civaka Bakur de? Mesela bê serokatî dibe tiştek nabe yanî. Hevdîtina bi serokatî ve wisa nabe yanî. Ti kesekê dikî zîndanê da û erê serokatî ji bo gelê Kurd negirtiye, nerehîneye jî. Fikr û remanên we azadin lêbelê yani li gel gelê Kurd tekoşîneke wisa dijwar heye û qirêj jî hovane heye alî dî jî dibe nexêr ez ê min çawa Yani bêjim hevala Emine dibêje miletê me Bakurê Kurdistanê êdî siyasî biye, şiyar biye wisa zû çareseriyên xapînok bi wan naxape. Yani çareseriyên ku dew û doza milletê Kurd ya esasî têde tune be xelk pir rehet dibînin, ne weke berê. Hema bi her tiştî wisa zû naxape. Ne wisa? Ne mamoste, tu zarokê du sal jî li kolanê bibînî dibêjî tu çi dixwazî ew ê hemû tişta ji te rabêje. Ne tenê yani biborînin min hûn mînaktan ji ber ku bernamê hûn di bernamê ji ber wê çendê yani kesek li kolanê her cure nûminet kirî bidî hevala Emine. Belê kesek li kolanê jî li zarokekî Kurd bipirse tu çi dixwazî ew xalêt ku em bêjin hetan he gelê Kurd diparêze û dixwaze hemiyayê ji wara bibêje. Ne tenê em bêjin erê mezin me. Xetê bimîne ez hevalekî dijî bigirim jor Jan Roj niha li ser ekranê belkî tu dibînî û Heddîn jî li ser ekranê ez dara jî bigirim. Ewsa bila hêjmara me zêde be. Gelekî baş e. Tamam. Bi vî şeklî Jan Roj tu çi wanî? Şeva te xweş be, şeva tamaşevanan gelekî xweş be. Mala te ava. Gelek spas ji bo hatina we. Dê hîn merheba tu jî bi xêratî? Slav rêz şew baş dengî min dêt? Dengî te baş tê. Wekî din dara li vê diriye Îlvestneva. Dara tu jî bi xêratî. Ez ji hevala bipirsim eger dengê me baş be. Belê. Hevan û dengê me hemî başin. Yani dengê min jî tê we, dengê hevala jî tê we. Her tişt baş e. Çünkü ez mecburum kontrol bikim. Bi vî awe em dikarin nîqaşekî bidin dest pê kirin. Hevalê jan em dîrek li te gudarî bikin û hevala Emîne tu jî li ser xetê be tu kengî bixwazî hema tevlî gotinan be. Qet nexeme. Em wisa sohbetekî bidin dest pê kirin heta hevalê nû hatin. Kerem kin. Pas dikim hevala xuşka Emîne zimanê wê gelekî baş e. Pêşî ez dixwazim di hinî tew kek ronî
رونی رها راست انداخوین رونی منجی نهال سر خطیل مگو دارید که دنگی تچه رونی تو چه سلاوی ببیجی من جویره هنه سلاوی من جویره هنه رونی خورته کی گله کی بیشمنده زمانی خوی خورته و روزنامه‌وانه کی گله کی جهرنگه نفناسه نهانی من دهنی دقوت هوالدانا رونی بلنده ما بس طامجه هوالدان تي وطايا بانجليزي تبين ناراتيف يعني جيروكا تا ام مش بوي تشار ذيك دفيت جيروكا كما هذه دفيت هوالدانا كما هذه دفيت ام وك كرد بزانن ام مش بوي تشار ذيك جبويكو ام كرد د ورا ام باكوري ولات ببن نهاني دارت كافن ام ببيجن سياسة مدار ترك وكيدن روجنا مجرين وانجي ايكو بعربي دو اخذن از لوان قداريت كن دبيجن كرد لتركيا تما في وان نهاتي قرتنا كرد دكارن ببن سروك وزير دكارن كاري دولتي جيش بكن فيجا كرد ناسنامايا دولتا تركي دبريكا وانداي باسبورا دولتا تركي دبريكا وانداي بقولتنا كذا أنا تخاصم ببيجن كرد أوجي هم ولاتين في دولتين هم ولاتين تركينا لوك ترك بقولتنا كذا إما لباكوري كردستاني والروجافي لهر چار پارچه ولات تا برسگریکی ما کو ام ببن اندامن ام ببن هم ولاتين وان دولتان نينا ام دکارن لسوري از وک ام ببیجن از وک ولاتیه کی سوری بوم از دهات مناسین وک عرب لسر پاسپور دانین ام ولاتیه کی عرب پرسگریکا من ناسنامه اوا هوالدانامه اوا نراتیوا کردیه نراتیوا ما چیروکا ما کو ایما دوزا ناسنامه ناسنامه ما چیه ناسنامه ما چیه زمانه از چما نهانی از ببیجم سرکیشی ناسنامه کردی زمانه اف هوالین ایکو نهانی کومنت دکن گلک جاران از وان سپاس دکن ایکو بزاف دکن ایکو هول ددن کب کردی بنیویسن تافی کو تیپ ترکی دکاوه که تیپ عربی دکاوه که نخمه لی همانی بزاف دکن ایکو از دخوازم ببیجم برخدانا یکی تافی کو از چک را نکن بری هر تشتی برخدانا یکی زمانه دوید هر کردک زمان کردی بنویسکی و بآخافتن باش زانه به اوا یکه دوید هر مالک کردی پر تو کاریزمان کردی هبه اوا ام ببیجن پنگاوا یکیه ده شر مدا جبرکو شرط یکی ده شر کردی دای پاراستنا ناسنامه یه ام دی ناسنامه خواه بپارزن اوا پیشی بری ساز کرنا دولتکی بری آوا کرنا دولتکی بری رزگار کرنا کردستانی زمان جبرکو زمان اوایا ناسنامه ما دو پارزی اوایا زمان فولکلور ما بیردان که بیردوزی ما دو پارزی بیردان که کردی دو پارزی البسطه کردی دو پارزی هر تشتی ما هر بشداری ما ده چاندا جهانی دا دریه زمین را تی پارستن لو ما از هر کردکی دخوازم لدیولا کت نفران لترکیه بکی قفيري كردي بك لديفلي كنت نفران لبشار الاسد بكي والنظام هاتاش بكي خفيره كردي بك نتاني كردي اخافتني نزماني اخافتني تاني كردي نيفيسكي دفت ام بكردي بنيفسن دو سوشيال ميديا دفت كرد جيش بكردي بنيفسن اوا شرط ياكيه جبويكو از خويا بكم كو از براستي شركي دكما دفت شر ناسنامه اوا ام ورگرن بری ساز کرنا دبستان کردی دوید هر کردک زمان کردی کاره به بنویسکی و آخافتن باش بزانه gelek spas hevalê Jan Roj hedîn keremkî ama pirsa hevalê Kamîl tek dal heye Kamîl dibêje
gelo çima heyeta İmraliye çava ku dahate xastin daxuyanî nedaye pirsgirêk çi ye min qismekî bersiv da di vîdeoya xwe ya piştî nîvroyê de ez bawer dikim hevdîtinê wan hene pêvajoyeke hesas e 4 saat ji vîn çêbiye li İmraliyê heyet wextê vedigere diçe derdorên eleqedar ra hevdîtinan pêk tîne derdorên hikûmetê dibe belkî derdorên Qandilê dibe belkî rêxisina Ewropa dibe em nizanin belkî Partiya Dem Partiyê dibe em texmînê xwe dibêjin heta ku tiştê ku hatiye gotin bipije heta ku nepije ji raya giştî re naye eşkerekirin ez di wê qenaetê de me çünkü ew her du endamên heyetê nikarin li gor dilê xwe şitê gotin hevdîtina 4 saatan çawa eşkere bikin û aniha li Tirkiye mesela ew ê jî heye şînekî netewî îlankirine di nava vê şînê de nexwastin eşkere bikin ama ez bawer dikim heftekî du heftê din bi qismî bejî ew ê hin tişt were eşkere kirin hevalê dehîn û dara îlvesneva keremkin hûn gotin ya we ye سلاوی دووبارە هەواڵ بەدران زۆر سپاس ji بۆ مایکێت هە من لە کوردستانی ڕۆژهەڵاتم بە کرمانجیا من نەباشە بەداخەوە بە سۆرانی داخفم یەکەم سەبارەت بە ڕەخنەیەن تۆ کە ئیرۆ ئەمڕۆ سەبارەت بە وەفدی دەمپارتی پێشکەشت کرد زۆر ڕەخنەیەکی بەجێ بوو دەستێت تۆ خۆش ئێمەش وەکو کوردی ڕۆژهەڵات بە وردی چاودێری ڕەوشی کوردستانی باکوور دەکەین و بە تایبەتی ئەو دۆخە ئەو ڕەوشە تازە کە هاتووەتە ئاراوە زۆر گرنگە بەڵام ئێمەش زۆر دەردۆنگ و بە گومانین لە ئاست کردەوەی دەوڵەتی فاشیستی تۆرک و بێگومان دەمپارتی دەبێ زۆر شەفاف و ڕوون و ڕاشکاو شتەکان ڕاگەیەنێت وەک دەزانین کورد ئێستا زۆر بژاردەی تری لە بەردەستایەوە ناچار نییە تعامل بکە لەگەڵ یا تەنازل بکە لە ئاست دەوڵەتی فاشیستی تورک هەروەها لێرەوە ڕێز و سڵاوی زۆر تایبەتم هەیە بۆ شەڕوانانی مە لە ڕۆژاوای کوردستان و بۆ بەرخۆدانی سەدی تشرین و بۆ هەموو شەڕوانانی ژن یەکەگە و یەکەژە لە هەستەدا لە ڕۆژهەڵاتی کوردستانی شەرت و مەرجên ئینتەرنێتê çawa ye mesela çapemeniya me ya Bakurê Kurdistanê ya Rojavayê Kurdistanê ajansê me yê nûçiyan YouTubeê me hûn pir rehetî dikarin bişopînin لە کوردستانی ڕۆژهەڵات ڕەنگە زیاتر لە ڕێگەی ئەستێرک تیڤ و ڕووناهی تیڤ باشتر بێت لە ئینتەرنێتیش هەیە بەڵام فیلتری دەکا ڕژیمی ئێران فیلتری دەکاوە بۆ یوتوب زۆر ئەستەمە بۆ فەیسبوک ئەستەمە تلگرام باشترە yani erê baş e qet nebe bernameyê me bi rêya Stêk TV jî digêjin we gelek baş e rewşa aboriya milletê me çawa ye niha بەگشتی لە هەموو ئێران ئێستا دۆخی ئابووری ڕەوشی ئابووری پڕ خراپە و ڕژیم بەرەو ڕووخان دەڕوات قەیرانی ئابووری لەو پەڕدایەوە ژیان و گوزەرانی خەڵک بە تایبەتی خەڵکی کوردستانی ڕۆژهەڵات زۆر ئەستەم بەڕێوە دەچێت بەڵام لە پاش ڕووداوەکانی حەماس و حیزبوڵڵا و بە تایبەتی کەوتنی ڕژیمی ئەسەد خەڵک چاوەڕوانی ئەوە دەکەن کە ڕژیمی ئێرانیش بەرەو ڕووخان بڕوات بە تایبەتی دوێنێ لە کوردستانی ڕۆژهەڵات مانگرتنی سەرتاسەری بەڕێوە چوو ئەوی شەوە بوو کە بە ئینسیاتیڤی کەنەکە 6 حزبی کوردستانی ڕۆژهەڵات ڕاگەاندنێکیان بڵاو کردەوە لە دژی حکمی سێدارەی پەخشان عەزیزی و ریشە مورادی مانگرتنی گشتی بەڕێوە بچێ ئەو مانگرتنە بەڕێوە چوو و زۆر سەرکەوتوانە بوو ئەوە کاریگەری دەبێت لەسەر هەموو خەڵکی ئێرانی چون ئێمە دەزانین خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان لە هەموو بەشەکانی تری ئێران سیاسی ترن و لەم ڕەوشەدا یەکگرتووی ئەوان دەتوانێت زۆر کاریگەر بێ بۆ سەرخستنی پرسی کورد بەگشتی ji bo hevalê ku haya wan ji meselê tune pexşan Azîzî û Rîşê Muradî her du jî keçên Kurdan her du jinên Kurd niha cezayê îdamê li wan hatiye birîn roja çarşemiyê 22 mehê greveke giştî hate îlan kirin ne tenê li Rojhilatê Kurdistanê li Îranê li deverên cuda jî millet ket nava hereketê rojnamevan ketin nava hereketê
و بانک لسازی ناونتوی هاته کرن کو خودی لوان درکevin بلا cezay idame yajbovan her du keçên me neyê pêkanîn Türkçe wan tuneye li hember dewleta Îranê jî ev her du keçên me li Rojavayê Kurdistanê di dema xwe de ji bo mafê mirovan xizmetê kirine, rojnamevanî kirine, nivîsandine. Wekî din tiştekî li holê tuneye ji ber vê yekê em bang li rejima Îranê dikin ku divê hengamê de divê guherîna rojata navîn de bila cezay idame pêk neyne. Yani ev e daxwaza me û baş e dara keremke em te guderî dikin Evar baş, şev baş, şev cema drenge jî saet de û nîv e. dara tu ji ku derê tevlî me dibî Em ji me Fîlandayê. wî rojê jî sohbeta me çî bû ser YouTubeê rast e ام جيراني هذا Ferenkê dara erî Tu jî ji rojdatê Kurdistanê ne wisa Rexnekê ji te bigirim heval bedra. keremkê tamam Duhî bû nîv saetî te xeber da te komênt mêze nekirin deng pir xirab bû. Yani car care Rast e. gere tu her naxivî û pir kontrola jî berketin ji ber ku ev înternêta we ye yani zû ew dibe belkî hemen problem bikeve nav de ji bo ku ez pî dixwazim bêjim. rast Yedî e jî ku ser evê wezîrê meselen evê hete şeyî dixwazim bêjim yani niha ev ne wezîrê dewleta Sûriyayê û bi rastî jî gere hûn bi taybet di medyayê xwe de wane wek wezîrê dewleta Sûriye nebînin. Yani gere hişyar bin va tişte ji ber ku niha belkî sibê mera şer bikin yani şer bikin paşê yani em ça em şer'iye dide wane dizanî. Va rast e tişta gere insan yani taybet hûn ji medyayê kar dikin yani gere hişyar bin ev bû. Dixwazim ser ziman jî bêjim heval anî ziman ser zimanê Kurdî mixabin Kurdên me yê Bakurê Kurdistanê ê ku Kurdî jî dizanin bi Kurdî naxivin ev pir me têşîne yani min bixwe ne bi carekê bi dehan car û bi sedan û bi hezaran car jî Kurdê Bakurê Kurdistanê dîtiye heta meselen dema ew bi Tirkî daxivin em wekû Kurd meselen dema em Tirkî nizanin an jî naxwazin bi Tirkî baxivin yani me henekî ji xwe dûr dibînin ev pirs heye di nav Kurdên Bakurê Kurdistanê de meselen niha li vê derê li Fîlandayê nêzî bêjim sed însanî nas dikim hemû Kurdiya wan ji Kurdiya min çêtir e lê mixabin bi Tirkî xeber didin yani dema dixwazî bi Kurdî wan jî bîne ziman dibêje a Kurdiya min ne baş e yani wan ewa diroyan ewa gotinan dînin ziman ev bi rastî pir însana têşîne hîvîdarim yani Kurdên Bakurê Kurdistanê yani welat parezî ne tinê ew ne tu zanî hende tiştîne meselen dibînin meselen welat parezî pir tiştê girîng hene însan bike ya yani ev ya ez pir min têşîne bi rastî pir min têşîne ya niha mesela hevalê dara mesela tên vê derê mesela di 2 sala de dielmin Fînlî, dielmin Swîdî, dielmin Almanî, dielmin İngilîzî de her zimanê dünya de dielmin yani naxwazin yani şeş meha zimanê dayîkî nemîne zimanê din yani heta tu ez dizanim li Tirkî dewletekî faşist heye mekteb ne bi Kurdî bi Kurdî qedexe wan jî wê jî fam dikin ama Kurdî di nav xwîna te de ye dizanî her kesekî tu bixwaze meselen ez mînak didim li bajêrekî biçûk bûn wê derê Kurdekî Entabê hebû emrê xwe de Kurdî naxifti dizanî di şeş meha de niha Kurdiyê ji Kurdiyê min çêtir e yani her kesek bixwaze ne mimkîn e yani وقفش باكر ama dema ku xwe kêm bibîne û zimanê Kurdî kêm bibîne yani bi rastî jî wê çaxê tîcara neelme zimanê Kurdî ev di nav tevgerê jî de di nav endamên tevgerê jî de ev problem heye di nav hunermenda jî de ev problem heye mesela hunermendê me welat parêz heye welat parêza bi rastî jî xizmeta tevgerê kiriye xizmeta Kurdbûnê kiriye ama di stire bi Kurdî diçe wê derê dike Tirkî yani ev yê jî rast e yani nexweş e bi rastî jî nexweş e yani mesela hevalê dehîn dibêje em li Rojdatê Kurdistanê li we guderî dikin çiqas tiştekî xweş ji bo me serfiraziyek ku em bikaribin xîtabê perçeyên din ên Kurdistanê bikin heremên cuda ê Kurdistanê Kurdên li her çar aliyê cîhanê bikin eger tu weşana xwe bi Tirkî bikî bi Erebî bikî tu tenê xîtabê Ereba dikî tu tenê xîtabê Tirka dikî ama derdê min tinekî ez aniha bi zimanê Tirkî Tirkekî yekîna bikim kî tu derdekî min ê wisa tune derdê min milletê min ê Rojhilatê Kurdistanê ye Rojavayê Kurdistanê ye Başûr e Kurdên me lê diasporayê li Ewropayê
ez bikarim bu ara aynı ruhi parve bikim, aynı hesti parve bikim, ji aynı tiştî tam bigirim, ji ber aynı tiştî bêşim û bigirim, ji ber aynı tiştî şa bibim. Vaye yeketiya netewî. Ez ana rabim Tirkî xîtabê kî bikim tu xwedê. İşte ji ber برافو vê yekê يعني دو ملتهم نهف دون يعني قالت تركا قدار بكي او ترك دبيني يعني تقبلنا كنت انكار دكن اشترى هرو خبر ددن عقارات دكن ملتي كي نقولهم خاص مظن يعني ما تنبو دعس بينن مثلا راستيك جهه طرابيجم يا سوچه كرداجي بو فارس نميلاد بو كردا كرن ميلاد ترك لمنغولستان كتن بيشيوانا هاتن بيدرينها او خدي ولاته من هم نخدي ولاته خانه يعني مخابن يعني اف شاشيه من نجني hevala Emine tu çi dibêjî ser vê meselê hevala Emine مامۆستا ez beşdarê her du hevala nabim ji bo çi yanî heker kesekî ewlîka di serî da welatparêziyê û nirxên welatparêziyê nezanîtin û xwe nekete welatparêz mixabin li Kurdî jî xudan dernakevî, li axa xwe jî xudan dernakevî, li malbata xwe jî xudan dernakevî ama kesekî welatparêz bît, kesekî zana bît, kesekî bêjît ez Kurd im û ez ê wekî Kurd bijîm dêl zimanê xwe jî xudan derkevî, dêl axa xwe jî xudan derkevî. Erê Kurdên me yê Bakur mixabin yekî vê êşê dikêşît ez sim jî ama ez dibêjim ama belkî heval bêjin heval çima wisa ew dike dewletek me beriyan he got hekî hemû qirêjê xwe da di ser gelekê da bêtin û ew gel jî her tim di hebûna xwe da israr biketin hindê tişta jî cara nadete pêşiya xwe. Ez bêjim Kurdê Bakur bêjin em ama Kurdê hevala Emine ez sırf bala te dikişinim ser meseleyekî binêre tu Nokta Kurdistanê jan roj ji Rojavayê Kurdistanê dehîn Rojhilatê Kurdistanê dara bila ji Başûrê Kurdistanê be em me yeketiya netewî ava kiriye nekiriye aniha ji Bele. Kurdên Rûsyayê Kurdê Ermenistanê nava me de kême rêca min ji we eger Kurdekî ji welatê Kafkasyê hebe keremkê were tu jî tevlî me ve em yeketiya netewî pêk dînin ev e mesele yani welatparêzî ev e tu bi kîjan ruhiyetî dewlemendiyên Kurdistanê qîmetên Kurdistanê diparêzî mesele meriv ji ber ez pir giringî didim şabûnê û êşê tu ji ber aynî tiştî şabî ji ber aynî tiştî tu bêşê tu welatparêzî ruhiyeta we yek e ev e netewçê dike بله Twazim Derya- bêjim yani heval biburên twazim ser got natevî bêjim ew hevalê me yê jin yê Almanya Emine niha ez xwe ji we re bêjim zarave min zarave soranî ye yani bi soranî xuyendwe bi soranî çûme te mekteb soranî yani jiyanî rojanim hemû ştekim soranî ye yani min xwe Almanî zarave kurmancî jî yani ji ber ku min ez wilo difikirim yani dema ku ez hatim vê derê di 2 sala de mealimî me zimanê fînlî zimanê fînlî mîna fînlîya xeber didim dinivîsînim çawa nikarim bi zaraveyekî Kurdî dema mirov bixwaze nikare bielme zaraveyekî Kurdî yani ne mimkîn e tiştî wilo از تازم hani ez ne ser gotnevî dibêjî zehmetî belê dewletekî pîs qirêşe li hemberî me ama ez bawer nakim însanekî Kurd bixwaze bi 6 meha de wê bielbe zimanê Kurdî me em çi dixwazin em naxwazin ji me re kitêba binivîsîn em naxwazin ji me re teknolojiye bike Kurdî em dixwazin tinê mîna bigin hevdû niha ji Rojhilatê Kurdistanê Rojavayê Kurdistanê li her derê ne em li Ewropa ne li derê dunyaya ma tên li vê derê bi Kurdî daxivin bi Kurdî hevdû dicivin hevdû hep fêm dikin yani ev giring e em dixwazin vê bibin yani têra wê zimanê Kurdî biaxivin bes e yani نه نه از جان؟ عالی تمام از عالی تمام هوال انا از خازم تشتكي ببيجن نهاني تركيا سياستك قال لك دم دريج بكار اني لدجي كردان كو فكره كردان درباري زماني وان
بين جوهرين قلتنا من شي قلتنا من دويت ام مجارة زمان بأواكي دوغماتيك تشكي نبن جرجة تشكي ام يعني ايديولوجي دور زمان خن جبرتش جبر زمان دكافي زافيا ام ببجن چانده دكافي زافيا ام ببجن literature وجايه لوماني تاني چنابه از بیکی کرد را ببجم هاي تشاوا كردين اخوي ديماك تنا كردين اف غوتنا چنابه باري غوتن دفت تاني از چالنگيا انا باشا دفت تاني از چالنگيا كردي خويا بكم چالنگيا في زماني بدويا في زماني جبركو دمت چالنگيا في زماني خويا دكي خلق بخبر فيتاته يعني نهاني هوالكي من باكر هبو كردي نظام بو جبركو نل وليت بو يعني الدربي وليت بو الولات الباجار كي دم بو نزك الله نيا تشتكي واني الله نيا بلكي لو داري يعني جدايك بو والفر السويد بمر ام جيراني هاف بون وام هافال بونجي متجاران جيرنا قلت تشاو فيري كردينا قلت تشاو خفيري كردينا قر تاني دهات كو امنهاتنا سويد زماني هاف باش داف ماذا كرمانجي تاني بو ما بهافرا تاني بكرمانجي داخلي نا از تركي زانم نا او عربي زانه و از انجليزي زانم او انجليزي نزانه هيدي دبي زماني كرمانجي پر چلنگه پشتی ساله که کرمانجی آخا گلکیش مباشتر بو گلکیش مباشتر بو و جرابو دست به بکی چب که ورگرین آنچه بکی جه زمان ترکی هلبستان وردگرین کرمانجی لوما جان گوتنا خشبیر که ادریس دخوازه تبلی به از باردکم ربازوی نزانه هواله ادریس تو لینکا کمشاندیه همه تو پیلی که بخوا درد که به normal olsaydı da kerem ki. ما kerem ki Emine. Hoşka Emine. ما مستهج و بری برنامه راستی جی روشلات کردستان هوالی بشتار بوی بحثا هر دو هوالی جنکر از بوی مزگینیا و پر کیف خوش بون راستی جم پر خمگین بون جبو هر دو هوالی جن کو بریاره که و صحابو داین کو بین دارزاندن تکوشین اوه ماموستا تلکیجان عالی بی لو عالی و ماموستا یا و دایجی تکوشینه و هوالک شش مهادا هینی زمانه کردی گریبی جی تکوشینه نوسا yani beriyan ha Bakurê Kurdistanê da tiştekî wisa dewleta Tirk giribû kesê Tirkî nedaxift san wekî ne mirov e nezane wisa dikir me fedî dikir em Kurdî biaxivin mixabin ez dayka xwe ra ez Rojavayê Kurdistanê heta nasname nebûn nedidan wan e yani mamoste nihal Bakurê biborînin hûn meşaş fam dikin hel Bakurê Kurdistanê ez hêj wekî Tirkekê têm xuya kirin nasnama min tune yekî nasnama min jî li vê derê jî pir zehmetî kêşa li gel xelkê biyanî dibe tu ji Tirkiye hatî tu çawa Kurdî nasnama te ne Kurdî ye bayraqa Kurdî li ser nîne gelek zor û zehmetî me kêşan rojane yanî ne ku em bêjin wisa hêsan nîne mamoste yanî em niha sohbet dikin lê belê tu zanî çawa mamoste ez tiştekê bêjim li ser stê fam kirin deqekê mamoste lêborîna xwe dixwazim em nabêjin yani em rex nedikin bêjin ev kemasî hene yani ka hevalê dara Emine hevala Emine çi dibêje mamoste kêmasî hene rastî erê nabêm kêmasî nînin lê belê heta par jî
جوانێکی کووردا لە باژار ئستانبولê belkî we jî dîtibît yani ev kes ewin evê nava çapermeniyê da derketin xuya kirine dan ber kêra û avê tune nav avê ji ber ku Kurdî distira bi hezara wekî we tedî par li Kurdistana Bakur digotin govendê nekişînin cilên fermî ên gerîlan li xwe nekin ciwanên me cilên Kurdî li xwe dikirin diçûn daweta dihatin girtin dihatin kuştin biborînin dewleta Tirk mi beriya niha jî wextê ez tevlî bûyî min çi got min got bi hemû aliya da ser Kurdê Bakur da tê ama ser Kurdê Bakur tinê da nayê berê xwe tê çiqas bi hovanel ser Rojavayê Kurdistanê da diçe yani dibe heket çûkek bifire ew çûk bi Kurdî biaxive yan jî ez bizanim perê wê wekî tiştekê Kurdî ye ez ê wê çûkê daxim xwarê me di nava wada pir xebat kiriye heval Rast e. me zarokitî heya niha em wextê koçbe em ji gundê wanê ez mînak bidim yani ji malbata xwe mînak bidim min ji gundê wanê koçber kir ez çûme ji gundê Cilemêrgê min koçber kir ez çûme gundê wanê ji gundê wanê me koçber kir em çûne navenda wanê digotin me Kurdî naaxivin vê derê ne Kurdistan e Evê digotin evê gotin zaten pirî evê Kurd bûn bi Tirka rabûn bi mîtê rabûn wana rabûn yani mamoste şerekî qirêj pir qirêj qebûl bikin em gere xwe jî rexne bikin em çi dibêjin dewletekî pîs e dewletekî dagîrker e dewletekî qirêj e ama ev dewlet Kurda re bû hêzdayî wan e meselen niha tu rabêjim dewleta Tirk hemû hêzawî hebî eger Kurd pêrane bin nikare şeş meha ber xwe bide li hakarî li wanê li nav wa çiya û zehmetiyê de yani ev em vê dibêjin yani gerem xwe rexne bikin yani Çênabê Kurd gîş bi hev re nika çênabê rabin li te tiştekî deran çê teknîkî nebûye bêjim ku gelek bi hev re rabê li te deran çê nebûye nîv deqe bidim min tiştekî teknîkê bêjim û gotina xwe bidomînin gelek Pardon. heval dixwazim tevlî bin gelo hevalê jan çend kes dikarin tevlî aynî rûperî bibin 10-15 kes dikanin dikarin erê yani problem tune ne hevalê ku bixwazin dikarin tevlî bin divê herne StreamYard piştî ku Tamam. link dagirtin divê herne StreamYard û di StreamYard da derbasî verbin tamam em herin Jan, ser pirsên anha- xwe jî heval vediran Biqasî du sud û pêncî însan hevalê me di X'ê de Twitterê de li me zindî gudarî dikin ew jî rûpelekî cuda ez rêca min ji wan ew e ew jî werin ser YouTubeê bixwazin tevlî bin bila werin tevlî bin li Twitterê ewanat li X'ê tamaşa dikin lê tenê guhdarî dikin temaşe jî dikin godar jî dikin aha başa Ahmet ez- Zanar vediriye Ha, nana tamam, pir temaşevan hene anha alaqeyekî baş heye baş e hevalê Ahmet Zanar jî hatiye bila dengî wî jî vê be kerem kin şevger Cilemêrgî jî li vê derê tamam kerem kin şevger tu dengî xwe bigire çünkü dengî telme vedigere tamam kerem kin ez dibêm nizam ez bipeyim kerem kin Mamoste. kerem ke Ev havalê me xeletê digihen havalêt me dibêjît mesela Kurdê me yê Bakur gerçekten jî wisane eva yani ewadiyeke mesela me Kurdî nexwandiye ez te xwe bêjim min mektebê Tirkî nîşan me da şixweke çûme mektebê mi Tirkî nazanî zoyî yani lêdanê ve ez elim dime Tirkî bes xeletiya me çi ye ege em têne dev Kurdekî başûr Bakur Rûjhilat Tirkî xeber din ev tiştê gelek xelet e havalê me te hindê dibêje havalê me gelek heqe yani ev ewadî Kurdawî dibêjîtin mesela ez Tirkî nizanim ez mesela Tirkî zanim ez nefretê Tirkî dikim rastî bes dev Kurdekî me yê Rûjhilat Rûjavayê
ترکیه آخفتن جی پشتک نماقیله یعنی حوالی ما حقش اگدی حتی ازمانی یعنی اول خلطی ها ما کرده با کرد خلطی مغزنه یعنی کردی زانی جی ترکی خبر داد اول تشتک نباشه حوالی ما گلک یخنا او کسی که کردی نزانن بلا کردی خبر داد اصلی گهشتم بله حوالی هیجا تو گلک حقی تو گلک یخنا تا جه از تا خواه بیشم اجی کرده با کرد ما خلطی ها ما یا مغزن جی اوه یعنی ام ترکی خبر دن ام کردی ناخبن چما ام کردی ناخبن تمام ام کردی من خون بس دایکا ما بابی ما کرده بابی ما دام کلمه که ترکی نزانه از چما ترکی تاخبن دب هواره که خواهی روشلات روشاوای یعنی دشمنم که نه چا پرشه مثلا کردی ما روشلات فارسی تاخبه یه دی عربی تاخبه یعنی نتشتگ موقعی هم دب کردی خواهی دشمنی لغتی و علماندی ام آخفتنای باخن والله والی ما گلک رخنک الله که از گلک سپاس کم کرم کنه از لیم راسته از نابجم دوید ام کردی ناخوان از لیم گلگم کردی باخوان دی ام گلگان کردان لومکار نکن و دوید ام زمانی کردی بوان بدن هست کرن زمانی کردی بوان شیرن بکن و نهانی از براستی از گوتنه که ببینم دبکو تشکی خویاده که کو نجات پرستیه از ترکی گدارد کم براستی کنمته جبر کو جناو 10 پیوان از هفتان فهم دکم 7 پیوان ترکی از فهم دکم یام به انگلیزیه یام به عربیه یام به کردیه و دیسا تکینه من دشی زمانی ترکی تنه لی همانی چه از دبینم اف زمان به دبستان به خواندن به ریوبری به سازیا دولته اف زمانا به روشه مایه اوا کار خدایانه و از گلکی مدیا تیوی سپاس دکم براستی از نوگی هایی بوم 15 سالی بوم 13 سالی بوم مدیا تیوی ها تا گرتن کلیش اکدانی بون لسر تلویزیون آخا کلیش اکدانی بون جبر بریار نظام کمیسیون کیجان دولته کنال مهاتی گرتنه و گوتنه و کلیشه هیشت که از دست پی بکم پیری کردی ببون مپیشی او کلیشه از فیری و کلیشه بون ام بخیره مدیا تیوی و ام بخیره کنال تیوی ام فیری کردی بون کردی زمانکی نهانی نل بر محف کرنه زمانکی لبر وگشیه زمانکی نها گشت به گلک خلق الفيدرال اوروبا الولايات جنوبا فيلي كردي دبنا جنوبا اخافتنا خب كردي نويسن راماني خب كردي دردبن لوماني تترسام السر كردي تنا جبركز كردي براستي زمانكي تشالنجا وجبركو او زمانكي تشالنجا ترسام تنا زمانكي بداوا راس زمانكي خوشكه و از ناخازم ام مروفنا ایدئولوژیک بن بکنه استوباریا که ایدئولوژیک انه نه تشاوا كردي دفت ام جوي اوي در كردن ام جوي اصلي در كردن اصلا كده يعني بلكي هون خلت من فكر كام نكارن يعني مثلا بيجي لا تو مجبوري كردي باخوي تو بخاطر لا از آلی تبع از گوتنا ترى شو دبيجن ام كردي داخبن اما بتركي خو بيان دكن بتركي داخبن دجاني روجانا داز ناد چم دوكانش بركو كردن چم پورا خو جمانه چه دكم حموجي كردي جمو كردي خوشتر زانن اما استني وانا گودار دكم تركي خبر ام وانا دبيجن ام نابيجن يعني مثلا دچي تركي مجبوري بتركي خبر ده يعني ام نابيجن انسان چند زمانه بزانه به يعني باشا يعني تشتكي بلا زمان دجمن جي بزانه به يعني راسته ام دجمن ما چد زانه ام دبيجن دجيانا خوده يكو كردي زان بكردي يعني ام كردن يعني مثلا فنلندك دچل في انجلستان دمال خوده دمال باتا خوده دغه فنلندي بفنلندي خبر ده ناك انجليزي يعني ام وای باوت بگرن چترم چين سپر سيخو حوال بدرنه ولا راسته حواله عبدال خب جغاری کشت حواله عبدال کرم که نه والله ایواره باش یا خودیم جغاری نکشته
توجهات را اول ایجا از این ورا خوش انشالله باش بی یا حالو هنگی سرمایه جبرگو سرمایه لو ما هنگی انسان خوبه تخمین که یعنی گرم که زنی جبویه که یعنی Tamam. از تبدأ حوالا برزداری سلاف دکم و طیبت چی که بدن تایش سلاف دکم روشا هرمه يعني باكر روجرات سوريوانا كي قالكي هم بالخدنا ولا كي هم كيف خوش من وهم ايشا ولا جم خمين من يعني قالكي اب بيكي لا جو كتنه رياده ام قالكي سربلن بناكي يا بشي امناكي ويا دوجي قالكي هناكي باكر ملی علی پارچه ترکیه کردستانی جواره گله رحله ما گله کب یعنی ام خو رحله بکنیش هر واری با علی جواکی با علی سیاسی با علی هر واری با یعنی که ماسی خو ام گله کرنگا ام بگارین لازمه یعنی وکیلی گله درفت حتما برده بدری ام بعد درفت گله کی گله ام خوش رحله بکن ام خوش پیش ببین یعنی گله کی ماسی ما هنا طيبات هم جو سري بيشي دسبيك زي بين مزمان وقت ديجي ام بي بروغرامات اف غاوا غوتافي تشبو في كومي في جواكي في شفي استبيروسكم قالك تشتكي باشا وقت فاقي كيج ملكيفا يعني هبال تبدا سيرفيناكي كارن جلوكاز نقوا و كيخو بين الزمان قالك تشتكي باشا ان شاء الله بنلاقي روبرو زي بي وأز السورية دمتا وهبالا بروجين Tamam. Tamam. Uçağı استدافن مجير تشكر نقول شغالين نشان ما انا متشغله بطال كده جبل السرمايه هناك Tamam. Tamam. Tu gera xwe bidomîne ez cî bidim hevalêdin gelek spas dikmiş bo tevlîbûnetê. نهاني اف رنگي ميديا جي نهاني اف رنگا ام بيجن رنگي كي سردمه اف رنگا جي باشا نهاني قالك خلق دوري كانال انفرمي دي كذا نهاني هرت بيجن بعربي تماشا كايدي مثلا بيجن كانال دي سالا 2000 دا كانال الجزيره بلكي 2 مليون كس بهبره تماشا دكر ايروني يعني دما ايرو دا كس الجزيره تماشا كي بلكي 100,000 اكلي نهاني خلق ديش دوره ام بيجن دوره كانال فرمي كاتنا دوره او خطاب دولتان او خطابي هشك او خطابي ام بيجن دوغماتيك كلاسيكي دوره كاتنا قال لك نهاني دخوازن للروجنامه‌گریا مدرن روجنامه‌گریا سردمی تماشا بکن وقت في نهاني في تجربه اف تجربه قال لك سركاتيه و از باور دکم پیشروج خو قال لك پاشروج خو قال لك وي باش به قال لك تي خواستن نهاني روجنامه‌گریا کردی ج مدیا کردی دویت تشکی مدرن به دویت ج مدیا عربی باشتر به و ج مدیا ترکی باشتر به جبوی چه جبوی کاربه کردان بروی خوابینه Raste. Hevalê dehîn hevalê dara hûn çi dibêjin hevalê ku bixwazin tevlîbûn kerem kin cîhê û werin jor hevalê X'ê jî ê Twitterê jî kerem kin werin. زۆر سپاس کاک بەدران من لە درێژەی قسەکانی هەڤالجان چەند خاڵ دەبێژم یەکەم سەبارەت بە زمان و ناسنامە بۆ ملەتی کورد وەکو ملەتێکی بندەست پرسی زمان و ناسنامە پرسێکی پڕ گرنگە و من پێم وایە ملەتێک کە وشیار بێتەوە بتوانێت بە زمانی خۆی بنووسێ و ناسنامەی خۆی بناسێ بە تایبەتی لە بواری مێژوودا کولتوردا ئەو شتانە بە وردی بناسە حتمەن دەتوانێت لە بەرامبەر نەتەوەی باڵادەست یا نەتەوەی فاشیستی داگیرکەر بوەستێ و خۆی ڕزگار بکات و لێرەدا ئیتر پرسی وشیاری نەتەوایەتی ڕۆڵی گرنگ و سەرەکی دەگێڕێت ئەگەر ئێستا لە ڕۆژاوای کوردستان
تۆ کۆمەلگایەکی مەدەنی زۆر زۆر ئەکتیڤت هەیە کە خۆیان هەموو شتێک بەڕێوە دەبن و سینیان کردووە بە خەڵغان لە ئاست چەتەکانی دەوڵەتی تورکدا. ئەوە نیشان دەدا کە ئەو خەڵکە وشیاری نەتەوایەتی زۆر بەرزە و خۆی ناسیوە، ناسنامەی خۆی ناسیوە و دەزانێ چۆن خۆی ڕزگار بکات. لە ئێستادا زۆر ڕەخنە هەیە لە باکووری کوردستان. من نازانم باکووری کوردستان بۆچی بێدەنگە. ئایا باکووری کوردستان خەڵک لە باکووری کوردستان سوسیال میدیا بەکاردێنن؟ کلاب هاوس بەکاردێن؟ فەیسبوک ئەو تۆڕە کۆمەڵایەتیانە بەکاردێن یا نایەن؟ ئەگەر بەکاری دێن دەبێت پاڵپشتێکی زۆر بەهێز بن بۆ ڕۆژاوای کوردستان لە ئێستادا. ئەم پرسە زۆر زۆر گرنگە و سەبارەت هەر بە قسەکانی هەواڵجان کە باسی معجزەی زمانی کوردی کرد، ئەوە زۆر ڕاستە. شاعری گەورەی ئێمە مامۆستا عەبدوڵڵا پەشێو دەبێژێ ئەگەر زمانی کوردی سەر ڕای ئەوەی کە چوار دۆژمنی فاشیست بە هەموو جۆرێک قەدەغەیان کردووە ویستویانە ئەم زمانە لەبین ببن و هەروەها دوودانە دەسەڵاتی ناکارامەی وەکو یەکێتی و پارتیش لە باشووری کوردستان کە بەداخەوە لە ژێر کاری جاسووسی دوو دەستگای میت و ئیطلاعاتی ئێراندا بە گشتی زمانەکەیان شێواندووە زمانی کوردی سۆرانی. من ئێستا زۆر جار هەست دەکەم زمانی کرمانجی زۆر باشترە لە چاو زمانی ئەو زمانە سۆرانیە کە لە باشوور بەڕێوە دەچێەوە بە تایبەتی لە دەستگایەکی سوک و ڕسوای وەکو ڕووداودا. ئەوە زمانی کوردی هێناوەتە ئاستێکی زۆر نزم و سوک و چروک. عەبدوڵڵا پەشێو دەبێژێ ئەگەر هەر زمانێکی تر بوایە وەکو زمانی کوردی چوار دژمنی داگیرکەری هەبوایە و دوودانە دۆستی نەزانیشی وەکو یەکێتی و پارتیش ئەم زمانە ئەمە ساڵگارێکە لە بین چوو بوو بە تەواوی فەوتا بوو. ئەوە چی ئەم زمانە دەپارێزێ؟ وەک هەواڵجان ئاماژەی پێکرد، ئیعجازی هەیە زمانی کوردی، یعنی جۆرێک ئیعجاز ها لەم زمانەدا کە خۆی بە شێوەی دینامیکی خۆی دەپارێزێ، خۆی ئەکتیڤ دەکا، خۆی دەژێنێتەوە وەکو قەقنەس دەیان جار دەمرێت و دەژێتەوە. وە کولتوری کوردی و زمانی کوردی زمان کولتورێکی دیۆنیزوسیە. دیۆنیزوس وەکو خودایەکی ڕەخس و سەما و هەڵپەڕکێ لە ئەسڵدا خەڵکی ئورفایە، خەڵکی ڕۆحایە، لە ڕۆحاوە دەچێتە یۆنا و گەورەترین سەرچاوەی کولتورەکە فیلسوفێکی وەکو نیچە دەبێژێ کولتوری یۆنان یا فەرهەنگ و سیاست لە یۆناندا چەندین جار لە ڕێگەی کولتوری دیۆنیزوسی ڕۆحاوە توانی بەسەر دەورانی تراژیکی خۆیدا زاڵ بێ و سەرنجام لە ئاستی دژمندا سەر بکەوێت. من وا قسەکانم کۆتایی بێدێنم، ئەم زمانەش ئەم کولتورەش کولتورێکی دیۆنیزوسی قەقنەساسات دەیان جار بکوژرێتیش دیسان دەژێتەوە. بۆیە من دەبێژم بە ئەردۆغان و دژمنە فاشیستەکان بەرخۆدانی گەلی من لە ڕۆژاوای کوردستان ئەو زمان کولتورە بە شێوەی دیۆنیزوسی خەبات دەکا بە ڕەخس و سەما و دیلانەوە بەرەو پیری مەرگ دەچێ و حتمەن لە ئاست کولتوری مەرگی داعش و نوسرە و هەتەشە و هەموو چەتە فاشیستە ئێخوانیەکاندا سەر دەکەوێت. هیوادارم ڕەوتی ڕووداوەکان لە ڕۆژهەڵاتی نێوەڕاستە خێراتر بێتەوە. من دڵنیام ئەگەر گارانتۆرێک هەبێ یا پشتیوانیەکی بەهێزی دەرەکی هەبێ بە تایبەتی دەوڵەتانی فەرانسا یا ئەمریکا پشتی کورد بگرێ، زۆربەی هەر زۆری ئەو کوردانش کە لە باکووری کوردستان یا لە ڕۆژهەڵاتی کوردستان ئاسیمیلە بوون و ئێستا بە زمانی خۆیان ئاخفن، یەکشەوە دەبن بە کورد و بە زمانی خۆیان داخفن. پێویستە هەر گەلێک هەر زمانێک بەهێز بێ و هێزێکی لە پشت بێ برەوی بێ کەوەها شتێک هەبوو زۆربەی خەڵکی ئاسیمیلەش وردە دەگەڕێنەوە سەر زمانەکە، چون ئەم زمانە ئۆتۆریتەی هەیە وەجگەل لەوە ئێستا بەرنامەی هەیە، پلان و پرۆگرامی هەیە بە تایبەتی ئەو بەرنامەی کە لە ڕۆژاوای کوردستان پراکتیزە کراون ئەوە دەتوانێت بەدیل و ئەلترناتیڤ بێ و هەموو ڕۆژهەڵاتی نێوەڕاست نوێژەن بکاتەوە و هەموو دژمنانی داگیرکەر چه ئەخوانی فاشیستی ئەردۆغانی چه لە ئێرانە وەلی فەقی سەفەوی شیعی و لە دەڤەری خوارینیش داعشە ئیسلامیەکان لە پرۆژەی کۆنفدراسیۆنی دموکراتیکی کوردستان ترساون و ئەو پرۆژەیە گەورەترین شانسە چ بۆ ڕۆژهەڵاتی نێوەڕاست و چ بۆ هەموو
جیهانیش ئێمە دەبێ بەوەوە بنازین شانازی پێوە بکەین و بە هەموو شێوەیەک بتوانین بەهێزی بکەین داهاتوو ئایندە هی ئەو پرۆژەیە زۆر سپاس بۆ هەمووتان gelek spas dikim. Kerem kin hevala emine te dengê xebiriya tu jî tevlî be. Şkerema xwe re. Şilova mamoste ez tevlî dibim. Rastî jî êdî ez tiştekî nabêjim. Ji ber ku nirxandina ser nirxandina wan re ez çi nirxandina nabêjim. Ama pêvajo rastî jî niha li Bakurê Kurdistanê erê bêdengiyek heye ji bo mixabin ji bo Rojavayê Kurdistanê. Ama tevlîheviyek jî heye niha li Bakurê Kurdistanê. Ez wisa hîs dikim tehlikeyeke mezin jî heye. Ez wisa jî hîs dikim. Li ber ku Bakurê Kurdistanê çi qas ji bo gav avêtineke aşitiyê hatibî te dayîn illahî dijmin bi hovantî ser me de hatiye. Mînakem bêjin 2010 bû bawer kim ez neşaş bim li bajarê Enqerê. Ji ber ku bitûn û em bêjin kesên xwenas dikin û saziyên ku em bêjin ne tune yê Kurdî yê welat Parêz saziyên Tirkiye jî êd ku gotin em naxwazin şer çêbe wedît meşek hat darxistin û got em li hemberî şerin wê derê çawa bombe li ser me barandin û em dîsa aynî wekî vê gavê li pira Tirşînê insana qetil dikin. Li bajarê Enqerê jî wisa çêbû, li Rûhayê jî wisa çêbû. Mesela em bêjin xwendevanên Kurd, xwendevanên tinê neyên Kurd, xwendevanên li Tirkiye digotin em li hemberî şerin, em êdî nexwazin ne tinê Kurd jî navda bûn. Kesên siyaseta Kurd, kesên dew û doza Kurd nêz da dişopandin jî li wê derê gotin em li hemberî xwînriştinê ne. Em êdî alîgirê gelê Kurdin. Em projeyên wî û serokê wê dipejirînin. Projeyek ji bo rojhilata navîn tinê ne, ji bo Bakurê Kurdistanê jî ev projeyek ku em dipejirînin ew projeye mixabin dîsa dewleta Tirk xwîn rijand. Hevala emine gelek spas. Erê Belê. Gotina teblaqut nebe du hevalên nû hatine em cî bidiwan jî ew jî bila fikrê xwe bêjin gotina teblaqut nebe keremke Niha jî li Bakurê Kurdistanê dîsa em bêjin pêvajoyek heye, pêvajoyeke bêdeng jî heye rast e. Ez jî rexne dikim. Belkî hin de hevalên me li wê derê niha me temaşe dikin dibên hûn çone li va dera derkeftine û hûn ser ra jî me rexne dikin. Lê belê mixabin yanî kesên pêşengiya vigê li bikin hene ama kêm in. Gelek ji wana li zîndanê de ne. Niha Tirk bi xwe jî li aliyê Tirkiye Bakurê Kurdistanê Tirk bi xwe jî dibêjin dibên aqilê Tirkiye koçberî Avrupayê kir. Ne tinê Kurd tinê. Kesekî ku projeyeke insanetî ya mirovantî li Tirkiye damezirînî niha hemû tarûmar kirin vê dewletê. Ew şewata wê û têla dihûne pêr jî ez wê jî wekî şewateke di normal nabînim. Ew jî hin de tişt navdane. Tabii ki ez ne siyasetmedarim biborînin. Ez jineke wisa tinê dişopînim. Ama rastî jî hevalê siyasetmedar, rewşenbîr û ser vê va proja diaxivin û ser vê pêvajoyê diaxivin nêrînên xwe tînin zimaniyan jî kar û xebat dikin. Hirmeta min ji bo wana hemiya heye. Ez hirmetê didim wan hemiya. Lê belê mamoste yanî ez wisa zimanê wan ez êdî ez piştî Tirkiye jî min medyaya Tirkî nedişopand.
هوالا بریان هگوت مد تیوی مدیا تیوی پشتی در کفتی ام وکی مالباتی منت شوپان جبر کو بزمان خو حقارت دلته دکه تنه بزمان جینه مثلا هوالا مدگو ام هر کردک تدی جارك پروژه دست بکر گو هر کردک هوالا کی ترکش خورا ببینن از ترکین کو مناس کن جهنه حرمتا مجوارا جهه لبل مجل هول دداكو ام كر تركي كيش خورا بكن هفال يعني جنابا سازيا دا وقتي كوم جيفين ما تشيدبون ما دقو ام ايفانا بروجا ما ايفايا ام روشلا تناوين باتشتا دخازن دقو دما ما دقو زمان ما بلا فرمي بلا دبستان ما بين چه ببن دقو نال ويدري بسكنن ونكارن تركيا بكن چند parça Türkiye yeke داعش بكن ون hem Türkiye Tamam. hem Türkiye Evvela Emine, heval peşniyaz dikim dibêjin ji bo ku herkes bikare bibaxe em 4-5 deqe bidin herkesê ki bila xwe îfade bikin ji gelek heval niha du dorê de hatine bi destûrete em hema gotinê bidin hevalê ku nû hatin mesela Ahmet Zana, Şevger, Said Keskin, Salih Filizcan hema mamoste kîjan gotinê ve hema kerem kin. ez de borina xwat xazim ez jnava derkevim Evvela Emine gelek spas dikim em heftê carê tişekî wisa çêkin tu kengê dixwazî hema kanala te kerem kewre vê derê baş biborînin migele zamanê we jî bir zamanê we jî bir ez lê borîna xwat zamanê me xazim êdê û spirkê xweş bûm ji bo tevlîbûna te hevalê me hemî Berxwedar xweş bî. bûn. أخافتنا dem داداش baş Gerek serkeftin ji we hemyara dem baş مامتا ایویا مشتایا دیا سوریه لجیره او جروجاوه دایی کی می گله کی جای کارو خبات خو جان خو مال خو ارتش خو لیس فازی بشتر و واپسا پیرازی بیجی از نظام چون بشتر بمی بیت کم مجرا گو ناوی به اره با حرف تیپا اره وی بشتر بیازه که خوش ببم و از همی اول گلور ew divê ew bixwe tevlî be ez nizanim اره مگو برا لینک و مجرا گوتی لینک دی سفر وب کی برا ببینی tamam hevalê gelek spas dikim hevalê Saleh hevalê Ahmet Zana hevalê Said Keskin ka kerem kin hûn kîjan bixwazin بلا بريت صاحبي كسكين خبرت شبكة في نوست tamam باشه اف دمو همو دمی و باش پیشیا باش هر تشتی سلاو و ریز و بیرانینه که گران بو باوی تیار جیانا خوش دستا شانوگره که مازن بو و لکی داره دا لبو پاراستنا روژاوا جبو پاراستنا کوبانی جبو پاراستنا قره قوزاقه و تشینی جیانا خوش دستا امجاره کادن لبر بجنا خبر ويد تاوينن وسلاف وريس بو مالباتا يبو همو قال روجاوا وهمو قال كردستان تشينن وهروها دست خوشيا كمازن بريس كيكي بدران دكين كيكي بدران يكم كسا نهال لسراسر كردستان دا زحمتا كمازن دكشينه وبيستو از بيشم 30 ساله والمد تي في ميديا تي في ستيك تي في روش تي في حتى ويغاوي وی کاروانی شوفینه دست تا خوش هر بجید تو خونو خیال خالد بگ جبری تینی جه تزانی تجوی حرمه هاتی تحرمه خالد بگ جبری خونو خیال شیخ سعید پیران تتینی جی خونو خیال سید رضا تخونو خیال ظریفه و علی شیر یه بروی حسکه تیلیه یه گلیه زیلان یه درسمه تینی زمان دست تا خوش هر بجید و سپاس دکم بو بشتاریا و همیا بو وی زمان شیرین براستی ام اوا شورشه اوا رنسانس لکردستان دا رو ده دبی ام ویا بکار بینن با آوه که هری جوان به وی زمان جوان به زمان زاراوین سورانی کرمانجی زازاکی کلهوری لوری گروسی هورامی هر دولمندی کردستانینن گلو سوسنن کلیل که رنگارنگ کردستانینن ام وی کار بینن ام وی زمانی روزانه داخاز بکن جخوش کو دایی کن خواه بلال مال مدا رجاین ام دستو پیوان ماچی دکن بلا زمانی من مالا خدا به زمانی کردیا به کیجان زاراوی دا آخوان بلا ویا کار بینن
بلا زاروکێ me بلا بە دەنگ و کلام و ستران و گۆڤەند و فەرهەنگ و چاندا کوردی و کورمانجی و سۆرانی کوردی و مازن ببن گرنگی ئەvەیە ئەم دخوازن دایکên me خوشکê me li Bakurê Kurdistanê li İstanbulê li İzmirê li Manîsayê li Edenê li Antalyayê li Mêrsînê li her dera Tirkiye dibin û li Bakurê Kurdistanê di malê xwe da zaroka ra kurmancî xeber din ricayê dikim eva roden sanse îro dem hatiye guherandinê rojhelata navîn hate guherandinê dihête guherandinê ez vêya bêjim ji bo we beşdaran û gel û guhdarên me yê hêja Kissinger nêzîkî 100 sala emir kir wezîrê karê dervey Amerîka bû bi xwe civî bû Kissinger dibêje dibe eger dewletek wekî dewleta Tirkiye wekî dewleta Îranê bi xwedanê tang û top û hemû hebûna xwe va eger nikare tevgêreka azadiyê ji nav bibe ew şikeste bo wê dewletê û dibêje eger tevgêrek li beramberî wê dewleta hinda mezin bi hemû çekê xwenê piçîk va berxwedanê dike û dewlet nikare wê şikestê bike ew serkeftina mezina wê tevgêrê ye îro tevgêrên me li Bakur Başûr Rojhilat û Rojava da ber ve pîroziyê diçin ber ve serkeftina mezin diçin Rönesans şoreş di nav me da bi her awayî çêbiye em hêviya hindin îca bêjerên rojnamevanên hêjayên wekî Reşat Sorgul wekî Biriz Bedran wekî hezaranê dinê îro çekdarên û zimanên mêjî û dilê vê şoreşînin dibî em vê bela bikin daxwaz ji dayîk û xwişka dikin ricayê ji we dikin li Bakurê Kurdistanê da matora Kurdistanê ye matora zimanê Kurdistanê ye cewhera xezîna mezina Kurdistanê ye bi kurma zimanê xwe biaxivin ricayê dikim bila ev ferheng zanîn di nav me da neçe ez wextê we gelek nakim ez silav û rêz bo guhdarvana bo beşdarvana bo we hemiya dikim roj roja me ye dem dema me ye dewleta Tirkiye ketiye vê lez û bezê dixwaze lêbelê îro wedît îro hemû rojnamewanê wana digotin dê ev axaftin bihête kirê lêbelê ew dizanin ku çi çêkirine û dê çi bibe roj hatiye guherandinê dem hatiye guherandinê serkeftina mezin wê ya me be em dê tifaq û serkeftin û pîroziya xwe bibin û zimanê me jî dê pêşkeve ez spasiya we dikim destê te xweş Birêz Bedran tu bi rastî semboleka mezinî bû vêya berdewam be em hemî piştîvanê te heta dumayîkê Estağfirullah. Mala te ava ji bo van pesintayînê te ji bo vê vana xaftinê te gerek spas eger dengê te çûbe hevalê Reşat ez her hefte dibînim ez ê silavê te lê bikim û belkî niha jî dengê me diçe em nizanin eger bixwaze tevlî bibe ez kêf xweş dibim temam e hevalê Saîd Dixwazim bi Kurtasî tiştekî bêjim heval Bedran keremkê dere niha gelek Kurd bi rastî jî piraniya wan ditirsin pir ditirsin ji ber ku dema ku Osmanî helweşan Atatürk Kurd xepandin bi İdrîs Bedlîsî û Hesen Xeyrî birin Lozanê û wa dere bi navê em ê bibin biraw dewletekî biranî çê bikin lê niha tirsek ez xwe jî dibînim yanî di nav piraniyê Kurdan da heye ku wilo dewleta Türk Erdogan û Bexçelî bi vî awayî serogapo jî bikarbînin û serogapo bê bi ewekekê bêje em ê tevgerê Kurdî helweşîn û îdî em de ji xebatê berdan lê ez dixwazim vê bêjim serogapo tu carî nemîna Hesen Xeyrî û ne İdrîs Bedlîsî û ne mîne kesekî dinê ye we serogapo bi rastî jî yanî dizane çawa bi dewleta Türk û bi siyaseta Türk û bi Erdogan û Baxçîlik de bileyze yanî hinek kes wilo dibînin dibêjin hay qey Erdogan zîreke Baxçelî zîreke dewleta Sûriyê zîreke wê serogapo bixepînin ne beraber jî ez dibînim ji wer ku gelek Kurd piştras bin serogapo tu cara nayê xepan
ايكو ولد فكرن وكو مينات ركاد بيجن ابو سروغ ابو تي ويدي بككو بيبكو قصد وانا حموت نبكاتو خلاص شو تشتولو تجاره نبي بكرتاس خوازم في بيجمس gelek spas dikim. Hevalê Ahmet dora te bû paşê hevalê Salih keremke. تراجي برنامج وبشتغل وحمود مشمانا از ذيك خبردم از ناخذ ندريش خبردم قصة كامل جي حموم بارتيا كردستان رجاء جوا وشرف وناموس وكذا بالبسيار از بارم كل تاجي قداري دكن از ناخذ زيادة بهستي وخبردم جبال كامل ناخذ بقري براستيجي تريكو قال ما ايشو عذار دبينا حرو كشتن شيدبه براستی دمکی پر هستیاره جبوم کرده و از باورم به پاچه روزه داوی روزه خوشی چیدن گلی کرد بگار دای که اندیجاره کدلی طوفانا محبت دیسا نایسرمه او ایشو آزار ام نابینن ام جبر کسیارات بازن که لحب کردن که سیاسی و هب کرده که عسکری چیده آتشه که نشتمانی همو کردستانی چیده و از همو بجنا قل بر شهید کردستانه و لبر بان شروانه کل آمد سنگار آدانه شر بکن بجنا قل بر وان توینم براستیجی ام پر اختیارن یعنی ام نواجی خدا دگرین ام ضروری خدا دگرین ام نوازن دی بگرین و ام مزل ام مدنی به مزل نوازن چک بدران ام مدنی براستیجی به مزل ام نوازن yani hem abnegariya Kurdistan karar kırın, hem dağıtırken metin gelin. Yani hem Suci Duvanda gerçekten hem Suci Duvanda ne bilin, gerçekten hem Suci kadar şey bilin, ne çıkar Suci begarın, le Kurditiya ko begarın, le çıkar Suci heri mühim begarın. Yani en hem gerçekten Kurd Kurdistan'da bilin yet yani bir çiğ parası peşenge Kurdan karne bir sürü yeki de var kısa yani kendi kadar bir doya yani gerçekten bir çiğ bu Kurdan اللي بترجلين يعني امجي وقت هر ملتك يتخوازن سر اغا كو ازاد بيجي ما بمي يعني ما بمي يعني اشتكو خده دا يعني امجي تخوازن بي تخوازن تشتي بكار بينن و ام سركردي بارتيا ام بباورن و ام جشبين كو ان شاء الله وتشتي خوشي تشيكن باوريا مرتبه هي وبهديتنا برز مسعود برزاني وبرز مظلوم عبد الجيان فرتي خوشن پیرکامش روزاوای باکورم yani herkes gece mala kadar Kurdistan'a kadar çok avap ki bu kuambicin enjam Kurdistan'a nazın gele Kurdiye ki tüsinoru o bendu tütüştü nabın astengiya biçti az bavarım ko Kurdistan diyekebin avka kurbaniye me yani vakit babet tego kalane velat ne erzane amji behişmendiya biçtiğine ام باورن کو ابدی قلن من سوگر که کردستان سوگر که سپاسیات تو سبشتران و محمود تماشاگران کم Hevalê Ahmet gelek spas. Hevalê Salih زۆر سپاس کە مامۆستا بڕاستی من نەخواست ئەز باخ بە من کێفاشیە خۆش بوو بێ جوواکە خۆشک دەلال ئەوە بجەسارەت بەشدارێ بەرنامە خۆ ببن نێرینی خۆ بێژن یعنی بەرنامەی وەسا پێویستیش بەرە وەک تیکتۆکێ ئەوە ئێرشەیە بکە خەبەرێ بکەن مثلا جواک وصل لابتوب ازواك نيريني خبيج قال رمام مستدي ام كرت للسوشيال ميديا دا يكي ترك بشتري مدام قدر قيمه دنيا كي ام دسكنه بشتري خد قوتن دبيجي ام تماشا بكن ودشمن هذه داوود از تقبلنا فتحول ددي اقناع كي بريا چند خبره بحسابي كي كر راسي بالا مرسي شي يعني حتى تركي بآلي خدا بكشين ام دكشين بكندران بزنجير زيناينه ممكن ان بينه اما قاز سري خشبوان دشينن ام چما كردگه ما هنا ام كردكيا يعني نورمال كردكيا ام ولات خبوان هذا ناسكرنه خد جواك خبوان هذا ناسكرنه ام كرد فچما بربخناينن ام مثلا قاعد بيجن اما جن دای اما جن هانیه ترک بگوتنه وسا ما پوش مت خاپین بده حب بحثا جنان و بیا وای دخوازم ما بهب خن بکی و سال جی سایان چند سال بره برنامه کی چکر بجین کی کرد عسکر کی ترک زنون ساندن ایجاد گوتن ولاتی ما پرچنا بود گوتن وان تروریستان گوتن ممکن من گوتن ما حب ترک و کرد بهب خستنه
حتی من برسه باوی دا ویده گیشته که برسه که تون پیسته که باور که ما مسا خیر همه جهب رای هم چقا ایرشی بکن سر مال پرز دی از هیویز که ملت کرد شار هیو دکا جبو یکی ترک همی بشتار دبن وصا حربت ویده که لی یکی کرد گرد فکرات تدا نبو تشار ویده که یعنی توی ایخانت از اولی صالح از بینم بیرا تماشاوانان که اف برنامه ملسر پیشنیاز اولی صالح چه کریه هفته جاری ام دنگ گل ام چیتکن ام ودکن و هر کس کار تبلی به نه حالا حاضر 305 هوال سر توییتری باوی که زندی لما تماشات کن گودارد کن و د یوتیوب ده دیسا علاقه کی پر باش هه ساعت مجی دیگل کو درنگ دیسا نورمال ساعت من وشان یجن اما ساعت کی باشه ام راحتن پیشیا ما وکریه جبو کسی کجارا یکم لما تماشات کن هوانو از وکی روزنامه‌وانه کی هر روز وشان از زندی چیدکم نوچه پیشکش دکم جهر در کردستان جهانی ایجا اگه اون کرم کنوارن لما گودار کن پرخوشت به کرم که حوالی صالح یعنی حوالی جان دارا ما مثلا از دکتر خداویز کم از ما افتادم هوالا هیویز که مشقا گلک هوالی که آنا لسر برنامه تنه کسی که واتساپ بالمسنجر مشواش های گلک هوالا زبیریم لبدرا از هیویز کم انسان من که انا بشتار برنامه تو برنامه نبله این که اول من سوشیال مدیا دا نقدنگی وحنا جواک ناس کن کار زان باخن سشتان پیش روزا ما اک بکن آگاهی باکور باشور هر چهار پسان دا هیویز که بشتار بن یک چیز دیگه سوریه براسی مخصوص به دایکا هیجا شما گلک میده پار ببون تمام جیان یعنی هزار انسان از وی تماشاتی دایکی به هیجا که دو امک دادا باور کی ان جیوی خوش حبی خانی که سرما و هابینا و یکی یعنی و بولات خواب گریدای از ایویز که مگه کار به بشتر بلوی لینک ایج مجرا گو از بیجم لینک کس که وی نویس دست خالی خیت کاری بشتر بیدای کسوره بر اوزی که دل خواه راحت بکا و از ایویز کم امیگوسا برنامه که توسا چه که از پرکی پاشم هر حوال بشتار ببین نیرین خواه بدور بگرن بشتار ببین پیش دقیقه اگر حوال پره بنا پیش دقیقه ایرو جربه ببین در یعنی دنمه کیه کاد به نابه چوا چید به جبرویه که من هند زماج عیار نکیده نابره حوالا ده هر کس گور دلی خود داخفه اما ددمین پیشمده و رونه کیجان حوال چند دقیقه داخفه کرم کنه والله ما مسویه برنامه کی جبو جواکا کردی رده نه جبو برنامه خورد بو جواکا کرد خورد بو یعنی لور اخلاق تیک توکش میدان تی راکنه تبلی اوی راد بو یعنی مرو من الورنا پرسویا پککه ویا قدپه ویا ینکه امو کردواری لور بشتار بود اسلام ورد جبو همی اول گه تماشات کن و بشتار بونه ایویا همی اول بشتار بود شبا باش گلک سپاس اجی ناپرسیم کی جان جرقستنیه کی جان دینو باوریه قد فخنا که هر کس کاره تبلی به وك بيشنياز تمام ما مست كلام كده تتخص باخ نا از تقدر كل جان وك بيشنياز معرفت دكانت باشاروجي دا يعني امبيجن مجاري يعني مجاري بناف بكي وك بلا نفك دي بهمي اتجاهان ذا معرفت دكانت مثلا جارك بيجي مجارة ما ايرو ام بيجن سیاسته مجاره ما ایرو آخافتن درباری زمانه آخافتن درباری ام ببیجن زمانه ام ببیجن روزنامه‌گری زمانه چاوا بدنو چه یعنی مجاره کی مروف اسپید بکه کو انسان بکربن دوی خطی دا بمشن فکری خواب مروف خطی کی بیان که هدف کی بیان راسته وخويايا كرد إيرو وك ما مستا كسكين آخذي وك برا دارجي آخذي خويايا كرد إيرو جوي زنداني دركتنا بري ولاتي مال جمرة ببو زندان إيرو كرد جوي زنداني دركتنا قلتنا كي كان نمتينه سياسة مدارة كي روشنبيرة كي كرد الجمال جقامش لوبو چو یکی ام ببیجن سربازه کی دولته ویرا رو نشته بود گوت هم کرد و تخوازن سوریه پارچه بکن جیرا گو
براستی از نخوازم سوریه پارچه بکم لی همانی هون به ما اعتراف ناکن یعنی هون یعنی به ما باوری ناین باوری بمناین ون قبول ناکن کو ام هنه هینا ما قبول ناکن يعني وين ما انكار ديكن انكار قلت لك بكوباني جو بيفا انكار جو بيفا حزناكم دبن وين ما رشما ديكن رشما كرنا كردان رشما كرنا هينا كردان هن ما هي وين هينا ما رشما ديكن قلت جبركو هن هينا كردان رشما ديكن امجي هينا دولة سوري رشما ديكن ام دولة سوري باعتراف لكن هنجي هينا كردان باعتراف لكن برا هركس الهالي خابه هركس بشتي قاب ايدن ده وهم هاجي لباكري كردستاني باكري كردستاني بتركيا اعتراف لكن كو ولاطي خويا تركيا نا ولاطي ما تركيا وكردستان كرمك هەواڵ جان دخوازم تشتێک شوەڕە بێژم نەها ئەو هەموو ئینسانێک و کورد دەبێژن کورد و تورک باوەڕیاوان بە براتیا کورد و تورکان هەیە یاوخۆ نەخەپینن کورد و تورک عەرەب و کورد و فارس چ جارە نابین برا ji ber ku شوەڕە بێژم نەها لە فیلەندایە سەدی سەد حەق و حقوق دەستورە بنگەهی ئا روس سوێدی زمانە هاتیە چەسپاندن مەکتەبێ خۆ bi زمانê xwe dikin هەرێمەوان فیدرال هەیە هەر تشتێوانە هەیە یعنی تشتێکی وانە کێم نییە لەوی وڵاتی میناک و فینلەندیە لێ نە فینلەندی وانە بە فینلی دەعەسبینن نەژی ئەو خۆ بە فینلی دەعەسبینن زانی گەر ئەڤ ڕاستیە کە بزانی بن خۆ نەخەپینن چ کردێک بێژیان دبن برا و دلێوی خۆش بە بدوو گۆتنێ تورکا و بدوو گۆتنێوانە ئەم ببن نابن برا بە تایبەت ملەتێکی مینا تورک ملتێکی پیسن قرێژن تک کەسی ناحەسبینن حتاکو تەژ کوردبوونا خۆ ئەسلێ خوا نەتنێ کورد عەرەبژی بە هەر کەسێک بە یۆنانی بە هەر کەسێک بە تاریخاوانە هەیە حتا تا خەڵاس نەکوشن تە نەکەن تورک بەلا خۆشتە ناوەکە دارا ez dikarim gotinekî lê jî dikim hevalê dara خۆزی ئەم بندەستێ فارس بندەستێ یۆنانیا بانە بندەستێ ئەڵمانە بانە ئەv ڕاستیە ینی ئەسولۆ دفکرم بێکۆلۆژی نافکرا hevalê dara ez tiştekî li gotina te zêde kim çi qas tu tevlî dibî nizanim ez dibêjim milletê Tirk jî bi qasî milletê Kurd mağdurê sîstemekî ye mesela 7 sale rejîma dewleta Tirkiye milletê Tirk kiriye kole mesela hişî wî beynî wî her tiştî wî guherandiye bi perwerde sistema perwerdê dewleta Tirkiye ava kiriye ne milletê Tirk îja milletê Tirk jî mağdur e ha rast e îcab nake merû bibe xuşk û bira ama merû dikare bibe dost merû dikare bibe wek hev heqê netewa Tirk û netewa Kurd wek hev be îcab nake merû bibe bira ji xwe biratiya navbera gelan nabe milletê ku li aynî herêmê de jî mesela wekê Fransa ew dikarin di nava xwe de biratiyê pêk bînin ji ber ku mafê wan wek heve îja wextê ku mafê me hewek hev nebe tu birabî çi mana wî heye yani merûv ez ji bo birayên biyolojîk jî dibêjim merûv di malbatekî de heft bira bin wextê ku zulma birayê mezin hebe ê piçûk tim heqaretê bibîne ma çi bikim ji wê biratiyê İja ama milletê Tirk dara milletê Tirk mağdurê sistemê ye bi qasî milletê Kurd bi qasî milletê Kurd nebêje dizanim milletê Türk demam ez zanim te hestiyar fikrî lewma tu sad bêjim rast ji bo gotinê te pişt rast bikin bêjim niha wana dibêjim ne mutlum Türküm diyene ne wilo dibêjin yani dibêje ez xas bextewerim ez Türküm lê mêske ka bexteweriya Türkan mêze bikin yani ew xwe jî nafikirin 6 milyon 7 milyon penaberê wana heye ew xwe dibêjin welatê me heye em bextewerin ne 7 milyon penaberê wane û her rojî direvin ji welatê xwe ji wê bextewerî ew dibêjin meselen xortekî Tirk 22 salî bi jinekekî 55 salî li vê derê cîranê min ez jê radibêjim Tirk e ji wî radibêjim dibêjim ev bexteweriye emirê te 22 salî ji bo îqamê ji bo welatê ku tu dibêjî ez tê de bextewerim birevî bê vê derê jinekê 55 salî tu
تو دزەوجی لە ئاڵانیا لە ئەنتالیا دەمات توریستی ئەوروپا دچن وێ دەرێ یعنی ئەم دزانن وێ دزانن لێ دیساژی سیستەمێک تورکانە گەرە تورکژی بفکرم بخوا بێژن سیستەمێک چانی خراب سیستمه و ملت her tiş girde mantığı ya. Keremkin mamuste. Evveli Can, evveli Said Keremkin. gelek spas bu tebiniya برز داره و برز جان و برز صالح و برز داره دزانی بو مجارا کو روزه از دبیجم هر هفته کو چبه پیشنیار کو سر مجارا روزه مجارا کو روزه چیه زانی هر هفته کی زانی روزه کوم دبن هفت روزه دا روزه وکا گرنگ درد کویتن از هر برسی برا ویر روزه دا روزه دنیجی ورن شیروکرن و لسر ویا آنالیز مروف بکه آنالیزا بکه و مسر مروف سر ویا بکار و روانگه ها روژه و کردستانه و یا هر چهار بشه کردستانه و گره بده اوا آلیه کی یا آلیه دنیجی برز دارم دزانن هر کردک وکی ته هستیاره و حاتیه سر مهمیه شکنجه هر چهار ولاتا دیدیه یعنی کسک مثلا مهمیه یعنی یا هر چهار ولات داگیر کرن کردستانی دیدیه گلی ما پیوستی به بیرکرنه که گله کی برفره هیا من تماشا که اوا 25 سال از اروپای من ندید که دو اروپایی که بجه امبرای هفن دبیجتن وکهوی equality democracy human rights مافی مروف اوانا لسر اوانا تیگه بنگهینن ده جواکه دا نکو برایی برای خودی لحیچ ولاته که دا تو براتی تو چند برا هفن مالباته که دا هف جدا دبن آخریه دا هر یک جدا دبن مالا خود چید که کسک پیک و نو کفیت قبره کی دا یعنی اف دولت ترکیه که دبیجه براتی اوه جبو رشمه کرنا به افرینی رشمه کرنا ما کرده و کردستانه نه بر خاطر مافدایی نامه به خاطر رشمه کرنا ما یک جاریه کوک برکرنا اما نامه جارا یکم از گفتنا رشمه دبیسم از تم بکار بینم دمانا اینکاری دا تیب کارانی نه اینکار اول کوبانی و افرینه بکارته اینکار رشمه یعنی مرو رشت که رشمه یعنی تنابی اول بدرن رشمه یک مهد زاراوه سورانی دا توزانی مهن ساله دبر رشمه توزانی نه رشمه اره رشمه او مهکه اما معنای خوشی هی راسته یعنی او رشمه یعنی کوبانی چاوته رشمه اوا کتو دبیجی ناوی مه او جدایه اما وا رشمت کی یعنی تو سروی رشت کی تو نابینی نانی مپرجی کی ستاندن مپرجی کی ستاندن کوبانی و مپریوی انکار کردن او هر گازن خابکه ای ببیجی پری من خارن ولسر وا پرانا ولسر وا پرانا رش و رشمه بو یعنی پریم انکار کردن اری آغاته گوتن لکوبانی و الافرین بیستی و پیوا هوالدان جی وقت من از سر ویکی فرهنگ تشنداتینم پیوا هوالدان بواتایا چیروک ایدئولوژیا خواه یان فکر خواه یان نهانی یعنی چیروکا تچیه ایدئولوژیا تچیه تفجی هوالدانا تچیه اواجی لافرین بکارته او گوتنا ته جبر کو نزیکی گوتنا هولدانه یعنی جاد تکی جاد تکی جبو تشتکی چیدکی تو هول ددی مثلا از هول آوی وخم تبزاف دکی یان هول ددی او پیوکا you try او علاقوی بوی گوتنا ته داوی تونه راسته نه افرینه نابیجن جمرا ببیجه دبیجن جمرا هوال بده جیروکا خوش جمرا هوال بده هوالدان گوتنا تدبیجی از دی ایدئولوژیا خوش ورا هوال بدم ایدئولوژیا ترکی وصای ایدئولوژیا کردان وصای کرد هوالدانا کردی وصای هوالدانا ترکی وصای هوالدانا کردان
ام ببیجن آزادی خوازیه هولدانا ترکان اسیمیلاندنا کردانه Ez barkim hat بەڕاستی felkirin. گەشتبین نیمە حتا وێ ڕۆژێ ئەم ژوانە نەقەدن ینی چ خاسیش بڕام بێژن وڵە تجاری نەممکینە ئەس وەک خۆ دەبێژم ینی ئەف گوتنێ منن سەرکەسی ئەس هەر دەرێژی دەبێژم ئەس بڕاستی براتیاوان ناخوازم هەرن ماڵاخۆم ژ ماڵاخۆ خلاص چوو نازانی کەک دار ناخوازن زاتەن ئەم ناتینەوە بکوژن ئەم دەردێمە بوەڕە پرۆبلەمێمە بوەڕە وە کورد ینی تونێ بڕاستیژی تونێ هون هاتنێ کەک دارا ji çira ez dibêjim ez geşbînîme çima ji geşbînîme nihanî şexsiyeta Kurdî berz bûye mirovê Kurd êdî ji ber kurdiyetiya xwe fedî nake êdî mirovê Kurd şexsiyeta xwe li rojata mavî derketî nihanî em bibêjin di notiyan da salên notiyan da salên destpêka 2000 da Kurdek diçû em bibêjin Şamê yan diçû Saûdî Erebiya digotin tu ji ku yî digot ez ji Sûrî me wek mînak nihanî Kurdek diçe tu welatî be dibên tu ji ku yî dibe ez Kurdistanê me binêr hewaldana Kurdî hat guhartin çîroka te hata guhartin şexsiyeteke te çêbû هەواڵ ئەف پر گرنگە ینی مخابن وا تشتا تەفگەرە باکوورێ کوردستانێدا وا ئینسانێ کورد مەسەلەن نام وەڕا بێژن تایوان نە وڵاتێکی سەر بخۆیە هۆنگ کۆنگ نە وڵاتێکی سەر بخۆیە سکۆتلەند نە وڵاتێکی سەر بخۆیە فڵەستین نە وڵاتێکی سەر بخۆیە کەتەلۆنیا نە وڵاتێکی سەر بخۆیە باسک نە وڵاتێکی سەر بخۆیە ینی پر ئەو هەنە ینی بووی ئاوایی ئەمە دەما ژوانە پرس دەکی مەسەلە سکۆتلندی تێوێ دەرە دوێژی توکو دەرە دوێژ سکوتلندی مە کەتەلۆنی دوێژی ئەس کەتەلۆنیامە ji باسک dibêje ji baskê me tu zanî ji Hong Kong heval hatine vê derê jwana dibêje û Hong Kong xwe dibîne Taywanî xwe dibîne lê mixabin di nav Kurd de zihniyetê Kurd de wana hêj nehatî çespandin bi taybet li Bakur yanî Rojhilat ji başûr belkî Rojava jî niha de 15 salê borî de çêbûye ev ama ji Bakurê Kurdistanê ya dinê jî meselen gelek cara dibêjin welatê me tune ne ev xelete welatê me heye وڵاتێ me heye ama dewleta me tune ev ferqe I have a land but I have not country gere yanî vaye bi her kesî insanê Kurd bêjin mesela Türk dibêjî welatê we tune gere ji wana re bêjin ne Kurdistan welatê min e ama dewletê min nîne yanî ew dewlet kê çêkiriye ev dewlet çêkiriye ji ber ku gere ev di nav tevgerê de ev kar bê yanî bê gotin bê perwerdekirin de perwerdê de yanî bi rastî jî gere wilo ji însanê Kurd ra yanî bidin zan ji ber ku Kurd xwedî welatê xwe ne axa me heye cihê me heye dîwarê me heye ama wekû dewletê me tune ev tiştekî dinê wê jî çê bibe dizanî kak Daracan meseley Bakurê Kurdistan siyaseta dagîrkerên li ser Bakurê Kurdistanê ciyawaz bûye li gel Rojhilat û Başûrê Kurdistanê û gel heta Rojavayê Kurdistanê siyaseta Be'sê sala 1960 şûn ve li ser Rojavayê Kurdistanê siyaseteka gelek regesperastane kopya Atatürk û dewleta Tirka bû yanî gelek regesperastane bû gelek dijminkane bû gelek şovenî bû înkar bû 160,000 Kurdên nasnama wana jê qewitandin gotin hûn ecnebînin hûn ne xelkê Sûriyênin û piştî wê jî kemera erebî çêkirin ku Bakur û Rojavayê Kurdistanê serhedê wê hudûdê wê çi heye hemû Kurdê wê pitir mecbûr kirin çûne Humus û Hema û Şamê û Libnanê û heta berve Suûdî Erebistan û Urdunê jî çûn li Bakurê Kurdistanê sala 1923 şûn ve peymana Lozanê şûn ve înkar yanî reşemekirina sedî sed li ser Bakurê heta vê gavê bi lêberê xwe vê gavê nêzîkî 100,000 cangûrî li Bakurê Kurdistanê da çêbiye 5,000 gund hatiye şewetandinê 5,000 gund 17,500 cinayet û cürm û kuştinên dewletê rastebixwe kiriye ku qebûle li ser tayveya jî ev hinde
روشا تکوشینا باکوری کردستان گیشتی اصلا که هر بلند هیچ دولت ترکیه هیچ رگاز پرستین وان هیچ او منطق رگاز پرست فاشیست قبول نکه یک بونا کرده ویگا به اوانا گوونده هندی دگرین که دبیجن ام ده باکور کردستان یعنی کرد بلوی داره دا نهیلن یعنی نتاو رگاز پرستی ترکا لسر باکور ایجا باکور کردستان دا تکوشینا گله که دجوار لباکور جداتر بود لسر روجهلات و روج آوا و باشور کردستان لوی داره زمان ندهات این کار کرنه لباکور زمان جهات این کار کرنه اره راسته کنه فیزیکیا کرده نهات او کنه زمان نه روجهلات کردستان دا از خود یعنی نزدیکی 20 سال روجهلات کردستان جیام اما دزانم یعنی لماکو بگره حتی دو چی ایلامه حتی دو چی شهر کرد یا سوجود از هموی یک به یک دزانم گریامه دزانم لی دزانم یعنی استرامه از نبیجی از نزانم به تاریخ کردستان از چون هر چهار پارچه کردستانه یعنی از تاریخ کردستان زانم مثلا تشتک او بیجم نه دمیدیای کردی دا دمیدیای به تایبت باشور دا دخوازن ولو بدن نشاندان که روجاوای کردستان پرتک یعنی پرچه ولو دبیجن عرب پرن الوی داره نه اف سیاست بحث توزانی چی کرد دما تگو دوی تاریخی دا هاتن جبوی که کردستان نهیلن او گریسپی ام جبیجن اف گوندگ بو گریسپی چی کرن در یکی سنوری وکرن لوی داره عرب آنین پاره دانه هر تش دانه وانه خانی جرا کرن آنین لوی داره دا عینی دا عزاجی نوی حزاجی او جی گونده که بچوک بو اف راستیه یعنی اف گونده کرده بود کت سر عفرینه لوی داره جی چی کرن لوی داره جی بوی آوائی در یک دنابرا ترکا دا وکرن و لوی داره جی پاره دان عربا و خانی جیرا کرن هر تشت کرن لوی داره دو آرمان جوانه هبو یک جبای کو لوی داره کردستان پرچه بکن یاد جی کرد قازانج نکن لعفرین داری نوکرن لکوبانه داری نوکرن لقامش لو داری نوکرن بوی آوائی کردستان پرچه بکنو و کرد اسمیله بکنو و وانا ناچار کن در کون تشتک بنابه کردستان لروجاوای کردستان نمینه جبر چه دبیجم گوتناتا استرامه لی مخابن هندک میدیا ولوت بیجن نیا جغرافیای کردستان نادن ناسین خوازن بوی آوائی بیجن آیا و همو عربن اولونا گره بری راستیان کرده را بیجن باشه امی سریع دنیا باخفن زنی ببورن هواله حمید اکنجی خوازه تبلی به از جیرا دویجم لینک لجیر هواله حمید هما پی لینکی که او وره کرم که جور از بس هواله سعید تبینیه که بکم و از ما خافتنه بدموه زنی کاک دارا جان برسی و من لسروی بکو باکور کردستان دا خزینه که مازن کرد و کردستان وشارتیه دولت ترکیه دزانه چه خزینه دا لبر خاطره و دزانه نیوه کردستان لبن داگیر کریا ترکیه دانه یک نیوه کردستانی نزدیکه 27 تنه پارێزگە یعنی وەلایەتێن کوردستانê li Bakurê Kurdistanê dane yani gelekî giring e û yani serkaniya ava Dicle û Firatê ava şirîn e û piştî hingê yani li aliyê medenê va yani fosfor e bo te bêjim yani magnezyum e uranyum e potasyum e zanî çi dibêjî hemû li Bakurê Kurdistanê de بلی ویاجی مثلا دشتا مردینه تو بی یعنی بی کیمیایی تو یکی داویجی تو هفته ای وردگری یعنی بی او قصی آخه کب خیرو بره دیرو که دا گوتیا یعنی هلالا زیرینه لبر خاطره ویا یعنی لباکوری کردستان دا تشتک عجب پیشت که ولی بلی داخازه ما جدایی که خوش که باکوری کردستانه و همو کردن بس به تایبتی باکوری کردستانه به کردی به آخوان مالی دا زاروکا به کردی بدن پرورده کرنه و به تایبتی شاکرو و محمد عارف لمالی دا لی بخن بلا گوه بدنه محمد عارف و شاکرو ببورین از مجبورم جبرکو دنگ دچال ویدره یعنی شف پر درنگا ببورینن تنه از خوازم تشتک بیجم
یعنی ev rastiye heta Bakurê Kurdistanê azad nebe yek parça azad nebe ev rastiyeke ez wî didem qebûl kirin û bîra nekin Kurdê Rojhilatê Kurdistanê ev yekdayî qebûl kirin ez dixwarim yeneke jî ev dayî yek qebûl kirin yekû maye tinê mixabin yani em çi bêjin Mala Barzanî bêjin em jî wek hizb wana bêjin wek partî bêjin wana gerek bidin qebûlkirinê vê rastiyê baweriya xwe bi Tirkan neynin dema em li Tirkiye em li Bakurê Kurdistanê bi ser bikevin her parçedî em ê heme azad bin û em ê rizgar bikin ji ber ku ez serê we neşînim heval bedran gelek spas ji bo we hevalê dira tu derê bisekine tamam bila dengê te nere cîran em fan dikin ez tişta ku merak dikim kek Saîd tu ez dixwazim hinek te nas bikim çünkü tu serhedê baş nas dikî tu Vartoyê nas dikî û tu gelek herêmên Kurdistanê nas dikî şakro jî heyraniyete jî wekê min ji bo şakro heye tu hinek kala xwe bikî em te nas bikin ez pir kêfxweş dibim ez spasiya we dikim ez ji Bakurê Kurdistanê me ji Agirî me ji Bazîdê me ez 1979 da derbazî Rojhilatê Kurdistanê bûm şoreş hebû ez çûme mehabatê ama emrê te pir ciwan xuya dike na ez emrim ez 63-64 salî me na belê ez dibêjim qey tu ji min biçûktirî ez çûm li wê derê li mehabatê Pakrewanê mezinê Kurdistanê dîplomatê mezinê Kurdistanê bi rêz Mehmed Qarasîngur wê derê bû em tevî wî bûn mamostayê min bû ez genc bûm me wê derê da yanî Rojhilatê Kurdistanê man û dewleta Îranê me alîkariya gelek tevgêrên Kurdistanê kirin û dewleta Îranê em girtin malbatîva nehêlan başî em derbazî Brîtanya bûm ez nihal Brîtanya me li vê derê ez dersê didim zanîngehê da min vê derê hatim vêrê fêr bûm emrekî dereng de ez hatim û min vê derê zanîngeha zanistê siyasî û peywendiyê navnetewî xwand û paşê min Kurdnasî xwand li ser Kurdnasiyê min doktora kir û ez niha jî zanîngeha Rojavayê Kurdistanê da dersê didim 28 xandevanê min henin yê zanistê siyasînin û dîroka Kurdistanê dixwînin û pir xandevanên hêjanin pir her yekek dê ve dîplomatekî nû dîroka Kurdistanê da bi rastî eşk û evîna min her bo Kurdistanê spasiya we dikim û ez şûpdarê te me û zû de te dişopînim hêja bedran tu mamostayekî hêjayî tu rojnamevanekî hêjayî berxatirê wê rêza me heye û xewn û xiyala me ye ji bona Kurdistanê û şakir û dengekî hêjayê Kurdistanê ye wextê strana bavê Xiyasedîn dibêje yanî agir meriv dikeve bi rastî yanî şakir û dengê Kurdistanê ye dengekî hêja ye yanî û ez li Brîtanya dibim ez Oxfordê dimînim û xizmeta we da me her wextî hevin ez dixwazim bi rastî ez me dixwast ez YouTubeê da bernamekî yanî heftiyane Kurdî bikim wextê te vekir îdî me got ez ê bişopînim gelek baş e em dê mamoste Saîd ez pêşniyaz dikim tu rûpela xwe ya YouTubeê veke tu keremke were bi mîvanê min em hemî bi hevra piştgirî din te em rûpela te kanala te din nas kirin û her tiştê ku tu bibêjî heme bila heftê carekî ve ez dixwazim kanalê Kurdî bila zêde bin ê min nûçeyê mamoste mutlaka muheqaq tiştê ku tu bibêjî pir cuda be wê dervey nûçeya be wê ya analîz be ya li ser dîrokê be ya li ser bîranînê te bin serpêhatiyê te bin tiştê xweş wê derkevin ji ber vê yekê em hemî heval em ji te rîca dikin tu kanala xwe veke û hatta ez anha binêrim eger kanala te hebe ez anha heye kanala te YouTubeê de ez ew dikim bes yanî min tiştek nekiriye yanî ez nakim çûn ji ber xatirê wê min nekiriye lêbelê yanî rastî mamostayekî me hevalê min ên mamosta henin ew îngilîzî heftiyê carekî du cara analîza dikin analîzê li ser hemû beşê dinyayê dikin û peywendiyê me jî henin bi rastî ji ber xatirê ku min vê derê ez hatim vî welatî min zanistê siyasî û peywendiyê navnetewî bi taybetî lêkolîn li ser dîroka Kurdistanê min kir û her çarbeşê Kurdistanê min doktora jî li ser tevgêra rizgariya netewiya Kurdistanê û guherandin û veguherandina wê ya yanî paradigm change min li ser wê ya kir û dewletê zanîngehê qebûl nekir lêbelê min pêkolî kir
و از چوم من وکی دبی صحت çalışması من اول از چوم قندیل از چوم لای امام جلال رحمتی از چوم لای دکتر قاسملو پیشتا از چوم لای برز بارزانی همیا گریام یعنی مهمی او کرن و براستی دیروکا کردستان دیروکا دولمنده و دیروکا که هجا دبیا انبیا نقل بکن بو نسل مینو یعنی پیوستیه که گلک گرنگ های ام وی زمانی براستی زندی بدنه هیلانی و بربلا بکن اول رونسانسه رونسانس کسی وکی تا در کتی که حوالی بدرن یعنی اول 30 سال اتباعات بردوام دکی اول گرنگ اول ایکوله که ایکول یعنی اول بخو یعنی وکی دوین اینستیتیوشنه که اینستیتیوشن یعنی وکی سازیه که دامو دزگاه که نتویه دبیه اول بیا دیروک اول مورا خال دیروکی دا اف دیروکی دی نامره اف دیروک اف دی نامره ام دخوازن ویا یعنی ویا براستی اگ بکن از داخوازید که هر کسی که اروپاییه و بکار و خوب پرورده بکن ما خوب پرورده که یعنی کسی پرورده نکنم ما خوب پرورده که یا و ام کردیجی و گاوه آلیکاریا یعنی اینها از او ماموستا احمد پلدا و امپیک و توایی و زانینگه ها روژاوا دا درسته دن حوالی بدرم بو آگاداریات یعنی احمد پلداجی حوالی که منی پر هجای باشه تکیلی هم گلک باشه جانا تبلی برنامه میشد به ماموستا سعید و دمی یا تشتی تدبیجی البت اجی تبلی دوم راسته اما ایمه بخواه سرکفتنا ما شخصی تیرینا که دوی شاگرد ایمه هبن یعنی در آگاهاندن ده تلویزیون ده در روزنامه‌گری ده اگر ام جوانم پرورده نکن اگر اموانا نگینن شونا خو ندن تجیکرن ایمه والایه یعنی تیرنا که امر مکنه اما دبی ام جی سیستم خواه پرورده چی بکن حافظه خواه چی بکن داینن کو باشه جوا که کنو بگیجه حوالی شاکا و ماماگا هاتیه ناوه که پر عجیبه ناوه مدهه ماموستا سعید از پرکی خوش بموی دمی اموسا بکن وکی گوتنا داوی هر هفته دما کو اموسا دنگه گل وکن شکرم خوره ام بیتا نمینن چد بیجن کرمانجی گوتنا که خوش بو مشخوا نهیله چی بو؟ مشخوا بیپار نهیله مشخوا بیپار نهیله مشخوا بیپار نکه هم مشخوا بیپار نکه ایجار تو تم وره هم قنالات بده ناس کرد چونکه ازگاریا من ندید تشنابه پاشیجی هم هدیه بیشتر قنالات برفراتر بکن و حوال جوسات خوازن مثلا انا مساج تجینه و هر کس دبیجه بلا ماموستا سعید کسکین محقق قنال خواه پیش کرد ای باش از باور دکم ماموستا سعید که هگر اما جارنا که دما خواه به 5 دقیقه که سر کنال خواه شروع کرنه که پیشکش بکه یا انالیسه که پیشکش بکه سر روژاوا سیاسی، روژاوا چاندی، روشنبیری گلکی باش لبه. ايش خو دراجي لانجلترا نه وسا دراج تجي الودري لا اصل فنلندا درج فنلندي ها باردون منتبه هيك راسته بقول باشا كا شاكاوا حوالي شاكاوا چت بيجي دنگناي تنه سلام ها سلام حوالو كان باش نروح شوا باش كرنكي يا بقول انا موبايلا من خير ابويا جد انا موبايلا هاوشين منها جهاز حبل اول كاتمه ويدان كون هم باش بن اجي دائما هركز باشه امتى قدرتكن كرمكي لا من جاري اجي باكوري كردستان امام اجي لانجلترا بو دمك هات صالك هاتما دبي الفيرن انها مش خواست سر كرد وكردستان بشكل باخون راستي از گلک واسطه مش دست کردان دست دشمنی کردان ما گلک شل دست کردان از واسطه و من خوشت زانه من خوشت من گویت همال من ادی از چتشتناکم با کرد و کردستان یعنی با نکی با چتشتناکم یعنی از که دلی مشکست یا دام لی هر تم اکتیو بودن چون هر داری ما هر تشتکر ما هر او دکر يعني هر شيء كانت اسمبلي ما ذكر
لبالي روجك من رنشتم من جهه خدا من أواخو كر من قلت أم بوتشي بتشترك يعني من بري خود دا حوالا يعني كاس خما زماني خو نبو كاس خما كولتورا خو نبو كاس خما تشتكي نبو يعني كاس خما يعني ام اوكي ام دهاتين ما تشتكرين بهاورا ما چالاكي ذكرين بالي وقت ام در چون در نشتين ما بري خدای من مثلا از برکو کردکی بابیجم از بیجم هر چهار پارچه کردستانی از کردیان ته دیگه هم از من حوالت های هر چهار پارچه کردستان از هستم مثلا من کرد حوالت کرد با پارچه دیدن دبرنا چالاکیات دبرنا ناچیا دبرنا مثلا درنکا من دید دکاتن ترکی آخوتن بالساعات من ویری يعني الشرمج خودك يعني هيك باشتي يلا تشتكي نخوش بو يعني اوان شيش براد قلت والله يا تشتكي تناجي يعني او مجلس اخوتنا هنبوك بكردينا اخوان يعني هرتم او هبو دي هم عدل مجي بشكل ابو اس دير كاتم مش همشتكي تمام من دخاص راسي هرتم بخول نهاجي هر أول شيء دستار ملي من هذه هالكام اللي بالي بشكل نهار بيرم لها متشتكي جم دخاص شو بيجي يعني بيجي كرمكي من دخاص تشتكي بيجم يعني كرد براستيجي ملتكي أم كرد ملتكي شرمش خوناكي يعني همنا اللي بالي زوري يعني شرمنا قاعدين خوب ترك دا ناسين شرمنا خوب عرب دا ناسين شرمنا خوب إيراني عراقي وسوري بدا ناسين از هدی چون ما بریتانیا من زمان شنیده دازانی من هاد من بو صد رش او من شلوادی که من تقول ام خلقی کردستانی ام ولاتی ما پارچه کریه من يعني حتى ما تد من جيب انا ده حتى ما تد جهان ليه بالي هزاران حوالي مهنه خوب يعني دبش ام خلقی ترکیه نه خلقی عراق ان سوريا نه اول را خلقی کو جلا يدلي من راش مش كرد راسي اوادي در اماكو هر كردك بيت اوروبا راستيجي خود كوجي بو زمان اوروبي فير بيتن بله زحمتك ناجيشيت مليخو ناش كيني زمان خو فير بيتن يعني وقت دبيجم والله ام كردي ام انجليزي خبر بدين اگر ام كردي تيجي نگين ام يعني تو دكاري جوهر كنت معظم بويتو تو هاتيه بالاتا كي دن تکاریه خو فعلا زمان کلیت کنی ولی کنه کاریه خو فعلا کردی زمان خوب که او دویجیش از چالاکوان من از کردم آن از کرد پرور یعنی کرد پروری براستی يعني بومن زمان و كولتور و ناسنامه دست پید کردن يعني بيجن زمان زنگینیه زمان زنگینیه اله والله بيجن زنگینیه هندی زمان تو حس کی تو بزانه لبلی زمان خوش پیش همه تشتکی فیر ببا و بزانه و باخوه ایدی او تشتانه راستی گلک نخوش نو کرده دا هیوی دارم که کرد تشتانه برچه ها بگی اولی تر او که دبیجن از دبیجن که کرد تشتکی دا بازر کریه به شعوره راستی خوب همه تشتکی داتا ناسین خوب همه تشتکی داتا قبول کردن همه تشتکی قبول کرد کرداتی قبول نکردن خوب همه تشتکی کمتر دزانیدن خوب نزانم چه تشتکی دزانیدن چه ملتکی دور بری من جوان کلتر آوان زمان آوان هیچ تشتکی آوان کردا راستی زنگینتر و جوانتر و البته نیه یعنی بچه از بیشم از ترکی من فارسی من عربم شناسی بان مبکم و بخوانه کم یعنی او تشتانه راستی هیوی دارم کرد بجوانه و دست بکردن اگر خواهیم که ام چونکه ام در روشه که هر بین دولت 100 سال جی دیجی پی بچن لیبل اکی از زمان و کلتور و همو تشتک ناوچو تا او تشتانه پاراستن روشه که تو بیا دولت چه استفاده نکیتن راستی از همه جا بیجم خوزو همه کردک هن نجات پرز با که نشیا با زمان یعنی خیانت الولاتی خوب بکتن که خوب بکیم بزانیتن زانه برانبر دجمنی خوب یعنی خوزی همه کردک هند قدر او با نجات پرز با بس هند یعنی هم کرد
خابن يعني بتك دلي من زاني كردا ايش راستي چکو من هل زاروکاتی خو حتی عمرشي اوا كتير سلملي من والله ما تشجرة او نكر يعني ده شهيدة بنا مالا ما يتهي كوج تنج يعني بنا مالا ما اما اوكي ما بخوي كده ما بو بلاطي خوي كده اي بو كاس ناكم لبالي وقتی مرود بینید تی هندک شتانه بینید مرود بیشتن یا از يعني ببساطة إنسان كردي بكردي إنسان هذا كده راسيتن اولی أنا بجان بلدي اولا کرم که اولا سعید اگر خوشکا دلال اگر تا مجال کبی بهنا چکی فره از چکی برسی به بدم خوشکا خونه دلال از تحتی دیگه هجم از دل تای ولاد پرور از دل تای کردستانی حز از دل تای هر گلیل که زوزان و گلی و گانی کردستان دیگه از تی دیگه هجم ام ویاجی بزن بن جبر خاطر و اوینه 100,000 گنج وکی جان روش وکی دارا جان خوش جان خو گوری وی ولاتی کرن و گاوه 10,000 نه 100,000 نزدیک 100,000 گنجت وکی جان روش بدران او دارا زندان دانن 4 میلیون انسان وکی وان و گاوه لدر وای ولاتن و به 100,000 و گاوه چک هلگرتنه لهر 4 بشن ولات دا خوازا و آزادی دکن خوش کامنا دلال اگر چند کس کن خونه ناس که خدانی خود در ناک هون ام دبیا نتوا خو ولات خو بر خاطر وانا اوک نکن بیناو نکن نه جرقش برادم جوا خودو زخو خونه دلال دکتی دیگهشم از تا باش اوک دکن از خوشی چومه کومه لندنی من رخنه لی گرتن مگوتن برای من افقاس وینین شهید جانگوری مهنن زمان ما به آخوون زمان من ناسناما میا هبونا میا جبونا عفرین باور بکه وقتی که عفرین داگیر کرنا عفرین روزا 20 هیوا یکا 2018 دست بکرد شب و روز ام لندنی بون پیشکل اوفیسا سروک وزیری بون دزانی هاوارا ما بون یعنی ما همیا داخواست دکر برای من ورن ام بکردی دست بکه گلک باش بیا بگاوه وکی وگاوه بر ام برنگاری ایک بکن وگاوه ملت ما پیش دکوت زمان خو خدان درد کوت زاروکی خورا کردی دا آخوتن روش به روش هبودن دکرن تفاق چید بی تفاق نابینا کرده باکور باشور روشلات و روش آوار روش به روش باشتر دبت پیش دکوتن ایده اوید خراب جیده مالا مدا هبن خوش کامنا دران بله مولا کی دا 10 نفر هنن 10 خوش کبرا هنن تلین هری گلک جارا همی وکی هف فکر نکن ام جیزن اجازه بو خوش که خوب بجم ده علم زانستا سیاسی دا وقتی داگیر کر ولاتا کی داگیر دکن خلک آلیه کملاتی خلک ولات داگیر کری ده ترسینن فقیر دگرن ده تپسر دکن ولی دکن او خلک ترسیای وکی نیارن خو لیتینه جبر خاطری ویا ام ایرو یا سر ملیتا سر ملی ام روناه کربن ده ناو نتوا خدا ده ناو ولات خدا زمان خو پیش ببن زمان خو بلا بکن چاندو فرهنگا خو خلکی تشویق بکن پال بدن بلا زمان خوب بخونن بلا کرمانجی بخونن سورانی بخونن زازاکی بخونن کی جانی دخونن به کی جان اوله دبن به کی جان زمانی دبن به کی جان زراوی دبن به ویا بکن او جبر و پیشتا چونده از ایشا دل تفهم دکم از ایشا دل خوشکا خوب فهم دکم لیبالی توی بزن به هزاران 100,000 میلیونان خوشک برای تا هنن
و یه وگاوه آمادن همی تشتی بو ولاتی خوب بکن و زمان خود آخوان اوان نزدیکی tam 45 سال عمل در وی ولاتن لبلی من نهلان یک پیوکات زمان بیانی بکه و ناف زمان ما دمال خود زارو که ما همی خانده نبی گاوه دکتورن مهندسن همی به زمان خود آخوان ام پیام خود حتی ام پیام خود تکست خود ام به کردی هفرادن ویسن کرمانجی هفرادن ویسن نکو به زمان انگلیسی هموش مثلا به گاوه دکتورن پروفسورن به انگلیسی را لبلی ام به کردی دکن کرمانجی دکه زمان خود ام دبین دبی اوه زندی ببینید اینجا از سپاس دیدم بو خوشگاه خو از سپاس دیدم بو تیبینیاته و از سپاس دیدم مقدم اقدامن که از تیبینی خو بین ما زمان از سپاسیا ود که ما مستبدران و حوال جان روز و حوال دارا و سپاسیا زور سپاس ما مستکسکین سپاس دیدم ما مستسعد کسکین ام هیوید کن دماغم برنامه چکر توری تبلیمه بی و از پیام جدی بینم که هیجانه که خوش کتیه نوا حوالان و بخیره حوالی و جان روش دارا حوالی سعید کسکین و حوالی اول بدرن خوازم دو گوتنا به کرتاسی سر از گوتنی بدم ته یعنی د پیامان ده بیجه آسته یا برنامه و پر خوشه پر بلنده وکی برنامه خلکی و حقارت تشتکتونه و د آسته کی بلنده برنامه برای بچو اف جرباندنا یکم بو حوانو ددمین پیش مده هونی ببینن آسته یا انتلیکتویلی یا برنامه مجی و درک به پیش و خودی شانده جبر که انسانی که حوالی کلمه تماشد کن همی د مسئله این جواکی دا آسته کی وان هیه جبر وی گرینگه اجوار سپاس کم جبو هبونه و جبو تبلیغونه و حوالی دارا کرم که خوازم سر و گوتنویج بیجم مخابن یعنی از ایشاوی فهم دکم اما خوازم تشتک بیجم امجی از واتشتام دیتنه اما خوازم از بیجم مثلا مالبات اما بابو کالما خدمت شورش مالا مصطفی کرم خواه قندیلینه مالاوی 10 متر جمالا ما دور بو پاشه ما خدمت شورش نو مام برابراتیا مام جلا طالبانی کرد ناجی براسیجی یعنی ما پر خدمت شورش با کورسانه کردی جبر کو جهم کو درنه بی آوای خوازم بیجم لی از جالی کردا و هاتم گرتنه یعنی بیجا من نخوشی دی نراحتی دی مزیندان دی لی دی زاجی از کردبون اخوان نقهریم و نقهرم جی یعنی او تشتی ویگو آنیزم راسته جی مجی دیتی لاوروپا لهر داره اما از تجاره نایوه واقعی از کردبون اخوا بغید من عیدز بم بله راسته شاشی دیکه و شاشی دیکه و شاشی دیکه اما کردبون نغیدم از هاتیم گرتنی جالی کردا و هاتیم گرتنی جبر که من روزه که نه عسکری جبو ترکان نجبو فارسان نجبو عربا کریه و جهه املی بونه یعنی مالا ما مالبات اما هندی ام هنم خدمت شورش هر 4 پارچه کردستان کریه حتی بخوینجی یعنی دناف تفجير باكوري كردستان ده مخوين ده دناف تفجير باشور ده مده دناف تفجير روشالات كردستان مخوين ده يعني زنا خوازم الفيدري وات شتابيجم اما تخوازم بيجم يعني قالك حوالي ما هنا كاردكن زحمتي دكشين باش دقهرن جبر خاطري كان انسان خراب ده يعني براستي جي غير نولو نو صابه يعني ام تجاره تشاوايش غير كردبون اخو نغيدن راس د شورش ده خلتي دبن خيانه دبا پرتشت بن يعني افر يعني دشورش هر الدنيا جداول بي ام بلا ناي واتامش كردبونا خوشت او خب غيدم سپاس شرا ما بدران از آنم مدرش کرد از هاتم باتم آسبو تکیم آخفی ها براستی پیش که از خاطر بخوازم ده 2004 دام پرتوگک عربی ورگراند هلبسنا عربی مورگراند ده کرمانجی هلبستوانه که عربی ناوی خوا ندرویش نیزار قبانی شامه جناوی لبالوزخانه ایراقی هاته کشتن جناوی ایراقی بو شرک نافبری رژیم ایرانی و رژیم سوری داه بو بلقیس هاته کشتن وی هلبسته که سر بلقیس نویسی اول سر گوتنا خوش کامه ایکو گازن خوش کردان وش کردواری کرد بلقیس جی گازن خوش عربیتی که روش عربان کرد از یک بکرتاهی پیش از در که جوار هندکی بخونم
هەگەر ون دەستور بدەن البته کرم که ئەوە نەش پێشی دای ئەوە ji nîvî da yanî berî dawî dibêje Nîzar Qebanî dibêje û bi qeher dibêje divê pirsînê da ez ê bibêjim çawa xezala min bi şûrê Ebî Leheb mir hemû diz ji Oqyanosyayê ta kendavê wêran dikin dişewitînin talaniyê dikin bertîlan dixwin xwaljinan datînin wek Ebî Leheb dixwaze hemû seg karmendin dixwin mest dibin li ser sifreya Ebî Leheb tenek gennim netê çandin bêyî şêwra Ebî Leheb ti zarok bal me netê jiyanê bêyî ku dayîka wî carekê xwe nekiribû hembêza Ebî Leheb ti zindan li nik me ve nabe bêyî ku şêwra Ebî Leheb ti ser jê nabe bêyî fermana Ebî Leheb divê pirsînê da ez ê bibêjim çawa mîra min hate hingaftin çawa feyrozên çavên wê parva kirin çawa porê weke çemên zêrîn diherrikî parva kirin ez ê bibêjim çawa katên pirtûka wê ya pîroz palan kirin û agir pêxistin ez ê bibêjim çawa xûna wê rijandin çawa devê wê birin ne gul û ne tirî têda hêlan ma di dîroka ereban tev da serkeftina tenha mirina Belqîsê bû Belqîsê wey yara min ê ta bi ser mestiyê pêxemberên derewîn sertotikan rûdinin û li gelan siwar dibin û tir rîsalet jî nîne bibûrin eva qala Hafız Esed bike Ebî Leheb Hafız Esed e û gelekî spas gelekî spas ji we re یا جان روش من نزانی بو کرمانجیت او قاس بلنده تبخوا ورگراندیه ez gelekî li ser کرمانجیت جان eva pirtûka min eval Şamê min derxist 2080 تو زانی وەکی din ورگر pirtûka me ne کارێکی پر mîn زەحمەتە کارێکی پر زەحمەتە helbest karekî pir zehmet e. کرمانجیت حقیقتا کرمانجیت سوپر بو مالا تیاوا Spas اول ببورن ez pirtûka nizam çekir بسرهات از درکوتمش اوادی من هنا هوال سعيد نبو ببورن از نزا انترنت او من ما نزا تمام دنگت تتی ما مست هوالی می اخوتن دكرمج بيت هاجي نبو يعني مخابن قهلي نبو برحال كلا كي خوش بوم هي دارم كون ابيت وسابق كان جار امجي تولي ببين كمل بدري هم تشكي دور ما تدسمنا يعني تشابيجم تشتي دسمنا براستي شيء جيزي دلطان كم كنت تشكي دسمنا هيك كو انسان اگر او بو وجدان او چنجي بخازيتن دور كويتن ديسان جي نشتن نكاريتن وجدان او قبول نكردن يعني از که خوش ممکن هندیتن مالا تیاوا جبو تبلی بونا تگلک سپاس تکم و هوارا خوش بس آخرنا تکر هوانو هوالی کو خوان نوی نه جان دوسته جان دوست نویسکره که میدن اوجی روژه جان روژه باشه هەواڵێکی ژان دۆست نووسیە ji ber wê yekê min got ew jan roj mamoste jan roj silavek ji wî re jan dost gelekî mamostakî navnas e gelekî nas e ez jan dost tabî şahsen jî nas dikim lê fikrî wê siyasî di derheqê Rojavayê Kurdistanê de kêfem jê re nayê hat nehat ya min jî nehat yani aliyê wî edebî belkî erê nivîsê wî yani helwesta wî ya siyasî nekeve navê baştir e ama edebiyata xwe karê xwe wêjeyî dike serçava ama fikrî wî siyasî yani ya min faydeya fikrî wî siyasî ji bo milletê Kurd nedît ji bo dibêjim carinan baştir em erû karê xwe bike xweş e
ji bo hunermenda jî او ji bo بسمامه nivîskaran بشار jî şaîran. عكيمه او بسمامه بشار عكيمه لما Ama tu نا zanî او ياش كو dara وانيا بشار حكيم جي dara قامش الظالم جوا فكرياوي دبي dara işte çek bêjim milletê me بله Rojavayê Kurdistanê ê Bakur jî wisa ye. Em ew qas tevlî hebûne bawer bike ji malbata jan dost ew qas însan tevlî şoreşa me ya Bakurê Kurdistanê bûne ew qas bê tevgera dawî bûne û gelek şehîdê wan hene. Malbatê ku zirar nedîtibin şehîdê wan nebin temet tune ye. Ji ber vê yekî Abdulhekîm Beşar şexsekî ye. Belkî ji malbata wî jî pir însan di nava Partiya Karkerên Kurdistanê de cihê girtine belkî şehîd bûne. Ji ber vê yekî ew pir derbas nabe yani welhasil hat femkirin ez bawer dikim armanca ام me مالباتك مازنن افريني بتاعنا ام افريني بتاعنا مالباتك نزكي مازنن 100,000 ضايع erê فرمو em بقول ما مستكاسكين مگوت ام مالباتك مازنن گلک سپاسیا ودکم و دست راسته بخوش ام به پشتیوان تنن صدی صد ما مستبدران و ده تاوی برنامه تبن و سرچاوا سلاو و ریز و شبا و bi ببینه şeklekî ez ê ji الله Ehmed Pelda المستعان ez ê numara te ya telefonê bixwazim ji Ehmed Pelda ez ê bi şeklekî bi te re bikim tekivî gelek حوال kêfteş سعید bû. گره تو یوتیوب کی کانال وکی وقتی هر هفته سر تشتکی باخ پر باش با بلا سرچاوا ده آره ده پیوسته والله باشه آره سرچاوا خوش که دلال ام ده به تایبت ده ام ده آره گل خوش که خود باخون و خوش که ما ده ببینه نو نرامه لدبی یعنی کامیرا انشالله تجی انشالله حوال سعید کامیرا خوشی بسکنینه گله گولو نکه جبو چاوه هوا حوالا من هندی مخواست ازک بکم یعنی من کامپیوتر اخ نوکریه لبر خاطرینه از جوره قدنی ما او اما ویاک بکن امی به کامپیوتر اکا باش بکن و همون هوا درست آماده نه بله هوا سعید انسان بله وکی تا یعنی گله پیوستم بو کرده براستی بین یعنی ما مستعی بگم یعنی راستی نک هو شیرن ناچار دیواره یعنی که انها اویت من yani من بانا از 24 ساعت سر ریپل آباما من بسش کرده را آخوت باما گوت با yani خود ولات مخ تجیه خزینه امجیه همیه کمترن همیش نه مسیترن تجینه ولات هر ایکش لای خواه به نه راستید دبی او راستید کرد نه راستید چون راستی درج منه من پرن راستی ملت من نهشیاره راستی ما گلا پیوست یعنی هر شکلی که به هر اوه که بیتن هم خوبش رو ببین یعنی تو بینه یهودی ملتک اهنده هندی اوه که نه بله خوبش خستنا هر سوان بو خوبش خستنه بو اوه خود تو بینه نها حکم دنیا اتکن yani hem şey de baba ki bas tabii. Ehval no undibine mesela mgavadın basa astiya siyasiya temaşavan emek. Mesela veke numune min basa şoraşa Bakurê Kurdistanê kirine muxas ez bêjim tevgera Partiya Karkerê Kurdistanê. Tevgera ku ji Bakurê Kurdistanê dest pê kir. Mesela hema itiraz hat ve nebêje tevgera Bakurê Kurdistanê ew ya Kurdistanê ye. Yani pir kêfa min hat. Ez wextê rexneyê wisa dibîsim hakikaten xweş e. Bravo, mala wê ava mesela dibê ne şoreşa Bakurê Kurdistanê ye. Rast e, ev kêmasiya min e û ji devê min derket wisa ama herkes zane ku şoreşa netewa Kurdistanê ye. İjar ama ji ber ku ji Bakurê Kurdistanê derketiye wisa em dibêjin tevgera Bakur ama halbuki tabii ki ne ya Bakur e. Bi hezaran şehîdê me ji Rojavayê Kurdistanê ji Başûrê Kurdistanê tevlî bûne û anha jî tekoşînekî heye ji bo hemî herêmên Kurdistanê ev ji xwe dî îcab nakem dubare bikin tê zanîn. Baş e. ملت دنیا جی چند انسان هنه یعنی به اجزای شورش کردستانی elbet internasyonalist dostê me rast از خود چند جنازه پیشوازه جنازه دوان مکلی بریتانیا yani سه نفرن چون ez bînim bîra hevala niha biriya Twitterê 505 heval li me bawekî zindî temaşe dikin. Ev astiyekî pir bilind e biriya X'ê Twitterê ew jî cuda li me temaşe dikin. Yani alaqa wî bi YouTubeê tune ji ber ku min du rûpel vekirine yek vê derê du kanal. İjar ez gotinê wê dawî bigirim ez dibêjim 2 saetê me temam bû
em Hare. wekê cerbandinek bû îşev ez dibêjim serkeftî derbas bû me peyamên pir xweş girtin carekî din em ê dîsa divê çarçovê de em ê bidomînin heval ez gotinê wê dawî bibîm em xatir bixwazin ji temaşevanan keremke peyvê min ê dawî daxwaza min hêviya min ji keç jin dayîkê Kurdistanê û bi taybetî jî li Bakurê Kurdistanê ji ber ku siyaseta bişaftin yanî assimilationa polîsiya dewleta Tirka 300 û 400 dene televizyona va mêjiyê gelê me dişot êca ber xatirê wê daxwaza min hêviya min li me ew ê ku li Bakurê Kurdistanê biçekî bandora wî heye bila dayîk xwişk û jin hemî derê da hemî astê jiyanê da bi zimanê dayîkê biaxivin bi zimanê kurmancî û zazakî biaxivin û li beşê dinê da jî bi zaravên xwe û serkeftin dêya me û gelê me be û silavê taybet jî bo xwişka me birêz û em ê her xizmeta te da bin dayîka min a delal xwişka min a delal em ê xwişk û biratiyekî çêkin ku bibin nimîne di dinyayê hemiyê da silav û rêz Gelek gelek spas. Hiviyam ji eva gelek spas. Hiviyam ji aynı evet te bahs kir. Hividarım Kürt li zimanı kültüre eva xud yani tine axni elhamet şeki xud sahib derkevitin. Hividarım kam serkevti bin gelek spas ki hoş bir münasine eva hemiyan şebek hoş bu hemiyan. Gelek spas. Her hebben. gelek spas birastî jî bername ziman nebû me birsa zimanê ama dixwazim yanî em ser pirsê da xeber bidin xweştir dibe ama em ê ama tu jî hevalê dara hevalê jan tu jî dikarî li gorî wê roja ku em ê bername çêkin mijar çi be em ê li gorî wî biaxivin mesela hevdîtina Mazlûm Abdî û Mesûd Barzanî mühim bû em dikarin bikin mijarekî ama tabii derbas bû ew demên pêş me de kîjan mijar wê rojê hebe em ê basê wê bikin tamam baş e jan roj tu jî gotinê xwe bêje Gotineke min e tenha heye ez dixwazim bibêjim Kurd gelekî pehlewan e li Rojlata Navîn û li Asyayê gelek netew hatine şaftin azariyan tamaşa bike zimanê wan çû ji bîr bû gelek netew hene wan dabûn û Kurd man Kurd bravo ji Kurdan ra Kurd gelekî pehlewanin zor spas ji we re Her hebben. Malatya ava dara tiştek dibêjî gelek spas tiştek ne gelek spas ji bo hemiya jî birastî bernamekî xweş waf 2 saet û nîve jî em serxetin ama zû derbas dibe pir zû derbas dibe Dem hevalê me zû- temaşetke ew jî wisa dibêje dibe em nizanin dem çawa derbas dibe wê demê em xatir ji temaşevanan bixwazin bi hev re hemî hevan ez ji we re spas dikim ji bo tevlîbûna we em yani ez wekî bedan dere rojemevan her roj li vê derê ji we re bername pêşkêş dikim tiştek pir Em mühim e baz bikin bu veşen eva. pir mühim e ji bo ku ev bername millet naz bike saetê wî roja wî diyar be pir baş dibe îjar ev cara yekê me em tiştekî wisa diceribînin me kanal vekiriye ji bo milletê me hevalê me tevlî bin dîtinê xwe fikrê xwe beyan bikin ez dibêjim roja pêşê me ji ber ku dawiya heftê heval dibêjim bila dawiya heftê be dawiya heftê çima zehmet e ji ber ku ez li televizyonê kar dikim li wê derê bernamê min hene dawiya heftê pir zehmet e şert û mercê min ê xebata wê derê ama roja pêşemiyê wisa yan jî rojekî din em ê diyar bikin ser mijarekî hûn her hebin ez xatir ji we dixwazim bi heviya rojên xwe şazad çi dikim bikim bila bedê Her hebben. baş